ulaalaa jirtu illee bakka jirtan hundarraa waliif qoodaa waliif sheer godhaa waan keeyrii takka inshaallah waliif qoonna duniyaa akiratti rabbii sin haa milkeessu waan akiratti illee duniyaa tanatti illee irraa gammaddan maatiin keessan irraa gammadu ilmaan keessan irraa gammadu boru ittiin boontan waan gaarii isin bira darbree ilmaan keessaniif dhaloota boruutiif dabru galaa dhalootaa lafa isinii kaahuuf deemna waan ajaa'ibaatti inshaa allah gara fulduraatti isinitti himnaa ibsa guddaa isiniif goona dafaatii viidiyoo tana waliif qooda sheer godha namoota hedduu irratti affeera inshaa allah namoonni asiin na cinatti agartan kunniin ulamaa'ota keenna jajjaboo jabaan rabbii gaditti namoota agartanii ambiyoota irraa harkarraa walirraa fuudhaa akkuma dhufaniin ulamaa'onni haftee ambiyootaati gaaddisa dhalootaati isaan jala waabarraa isaan irraa waaqayyabannaa yoo wallolle isaan jalatti dheennaa yoo balleessine isaantu nu lolaa karaa qajeelaa irrattillee isaantu nu kaha namoota gurguddaatu na cinaatti argamaa isaan wajjiin maaliif akkanatti teettee har'amaa jidduusi kaayanii yoo jettan waan ajaa'ibaattu jiraa sheer waliif gootanii nama dhibba yeroo geettan isiniif himaa jabaadhaa hojii keeyrii tanarratti inshaa allah ji'a ramadaanaa tana keessa hojii keeyrii tana waliin hojjannaa waliin waan qabnu keessa buufannaa inshaa allah anillee affeerameetu man dhufee waan dhufii keeyrii irratti argame tanarratti isinillee affeeruuf dhufee sagaleen kiyya hin dhagahama naan jedha lakkoofsa tokko tokko barreessaa hin dhagahamu yoo jettan irra isiniif deebi'a dhagahama naa barreessaa koomentii irratti yoo dhagahame sagantaa keenyatti fufna jechuudha. Inshaallah kun kan daawwachaa jirtan sagantaa galii sassaabuu tiivii nuuriiti. Sagantaa galii sassaabuu tiivii nuur akkuma beekamu tiivii miidiyaa islaamaa yeroo ammaa kana lafee dugdaa islaamaa ta'ee isiniif tajaajilaa jirudha. Inshaallah gara fuulduraatti sagantaa isaa babal'isee afaan isaa babal'isee afaanota Itoophiyaa keessa jiran irraa cihee afaanota ollaa keenya jiran afaanota Ingiliffaa, Arabii, Amaariffaa hundaan hanga Somaalee fi Suwaahiliin bahutti isin tajaajiluudhaaf kaayyoo guddaa qabatee kan ka'edha. TV'n kun egaa waa'ee TV kanaa dubbachuu kiyyaan duratti gama sagantaa kanaatti seenuu kiyyaan duratti ustaazni waa'ee isaa irraa seensa haayilaayitii tokko tokko waa'ee miidiichaa fi waan har'a asitti walitti qabamneef nuuf ibsu achi booda walitti deebinaa maraafuu hundi keessanuu hojii keeyrii tanarratti wal waamaa sheer waliif godhaa amma kan argamnu istuudiyoo waannicha yookiin istuudiyoo muummee TV nuuri jechuudha. Inshaallah warri rabbi isiniif laaffise keessa buufattu mana kana ijaarattu ammaan gara ustaazaatti isin dabarseetti isaan yaada isaanii erganuu ibsanii waa'ee miidiyaa kanarraa tokko lama nuun jedhanii booda abbootiin keenyallee itti fufaniiti sagantaa keenyatti seenaa akkasirraan ka'inaa isiniin jennu akkanarraa akkaataanii shari'aa Muhammad qabrirra waliin dhaabannu bani aadam dhageettan. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على سيد الأولين والآخرين سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين ثم ما بعد كما جمتوتا أردفتوتا تي في نور بكم جتنيتي نكافي رحمني ربي كينيا إسناغا والسلام عليكم ورحمة الله وبركاته جرد السوء بدا باتي رمضانا باتي كبجمتو باتي ملفاتو باتي نغايا باتي صدقاء باتي خيري كيسا أمان مسلمة دلدلتو باتي قلت أمان مسلمة باتي كل ألم كيسا حويل عن إيغو باتي كيسا نمي خيري دلدلتو ها
halkani fi guyaa soo jenne saa daqiiqa sekantii odoon jenne itti gartee hirmaatu dhiiraadhan odoon jenne hawwidaan eegusan baga geessanii bakka jirtanitti waan gabrootaaf gartee rabbiin qopheesse gabroota gaggaarii qopheesse rabbiin isin haa badhaasu numara arbi haa badhaasu jechuun barbaada. Akkuma beekamu guyyaan har'aa baatii ramadaanaa gara dhumaatti guyyoota qaalii taate guyyoota gartee rabbiin keenya subhaanahu wataaalaa guyyaa ajaa'ibaattu keessa jira jedhee nabiyyiin alayhi salaatu wassalaam nuu ibsan ka rabbiin keenya qur'aanaanillee nuu ibse san xiqqo kalaa fudhatti jirra. Daldaltuun igaa rafa'an jirtu khayrii irra dhimu go'an jirtu inshaa allah tanaafan igaa har'a isin dubbisu wanni barbaadeef warri miidiyaa nuur wanni har'aan tana salaamaa fi guyyoota akkanaa tana isin qaqqabsiisu kajeeleef akkuma isin gaagabaya tana baatanii gabaya tana keessa jirtan waanan beekuuf gartee rabbiin gartee isinii fi anallee warra wafaqamurra rabbiin haa taasisu. Akkuma beekamu dura dursoo miidiyaa jechuun maal akka ta'e isin hundaafuyyuu ifa abboleeyyan kiyya ta'a akhira abboleettii tiyya ta'a gartee yeroo ammatti gartee waan kan hordofaa jirtuuf miidiyaan dugda jireenya ilmaan namaa keessaa isa gartee akka warri keenna lafee duydaa jedhu san ta'uu isaa eenyuufuyyuu ifa keessumattuyyuu miidiyaan islaamaa miidiyaan akka ammaan tana gartee hawaasa islaamaa taasisaa jiraatu miidiyaan gartee nuur ka yeroo ammatti halkanii fi guyyaa bakka jiranitti deemee uummata keenyaaf uumamaa keenyaaf gartee du'aata keenyaa fi hawaasa keenya tajaajilaaru kuni hawaasaaf gartee duyda ta'uu eenyuufuyyuu ifaadha obboleeyyan kiyya obboleettii tiyya. Miidiyaa jechuun gurra, miidiyaa jechuun ija, miidiyaa jechuun mana barnootaa kan namni bakkuma jirutti irraa baratu ka ifaajeet akka malee ka siree irra ciisillee ka fayyaa qabu ka dhibamaa ka nagaa qabu ka nagaa hin qabne bakka jirutti ka ifaajeet akka malee ulamaa qaqqaalii gaggaarii sirna inni ciisu irratti fidee fi waan jannataa fi waan cazaabaa irraa baratuu fi mana barnootaa akkasiiti. Miidiyaan gurra hawaasa tokkooti. Miidiyaan ija hawaasaati. Miidiyaan lafee duydaati wanni jedhamu isa kana. Hawaasni tokko gurra qaba ka jedhamu yoo miidiyaa qabaate keessumattuyyuu miidiyaa bareeda akkanaa miidiyaa islaama tajaajilu miidiyaa uummata islaamaatiif dhaabbatu miidiyaa nuur yeroo ammaatitti gartee tajaajilli inni kennaa jirtu gartee hedduu yoo ta'ellee yeroon inni hundaa yeroo muraasa waggaa tokkoo fi ji'a torbaffaa keessa jira yeroo ammaatitti jecha aga hundaa'ee dhaabbatee miilaan gartee uummata islaamaa tajaajila. Garuu guyyatu muraasa malee waggatu muraasa malee wantoonni inni dalaga'aa jiru yeroo ammaatitti waa waggaa kumaatamatti laakkayamne dalaga'aa jira warri gartee hordofaa jiru ni beekan. Kanaaf inshaallah eenyu fa'aan socho'aa jira akkamitti socho'aa jira akkamitti hundaa'e kaayyoon isaa hoo maalidha ufafoos hoo maalidha waan jedhu kana ibsuma gabaabduu gartee isin jedhu barbaada. Akkuma beekamu miidiyaan tokko miidiyaa hagana garu hawaasa tajaajilu uummata islaamaa tajaajilu dhiisiiti wanni namni tokko walitti qabu kaa ganda keessaallee dirimaaf ququbiin ganda keessaallee nama qabdi mataa qabdi waan isa gartee sochoosu qabdi waan isarratti hoogganu qabdi. Akkuma beekamu miidiyaan nuur ustaada keenya kabajamaa qaaliif gaarii ustaad sheekh abdul qaadir sheekh ahmadiin miidiyaa kana daayireektarri miidiyaa kana isaanii akkuma beekamu gartee namni hunduu ni beeytanii har'aan tana maashaallah magaalaa adaamaa keessatti hedduu tajaajila garaagaraatiin illee uummata islaamaa kan gartee hoogganaa jiran kan gara majlisaatiinis ta'ee gara hawaasaatiin gara ilmiitiin illee hoogganan isaanii miidiyaa kanatti daayireektarri miidiyaa kanaa inshaallah. Yeroo ammaatitti ol'aanatti akka gartee abbaatitti namni hoogganan qabateen isaanii itti aansuun aan ammoo beekamu miidiyaan kun haga hundaa'e kana keessatti namoota torba gartee of jalatti gartee boordii dhaabbatee boordii ajaa'ibaa uummata gartee diinii islaamaatiif kadibaa islaamaatiif of kenne uummata gartee islaamni bakka jirutti hara haa galfatu jedhe islaamummaan tun haa badhattu jedhe mana barnootaa banuudhaaf gartee. Bakka namni hunduu siree isa taa'eetiin jedhu jedhee of kenne keessaa nama torba qabaa isaan keessaa doktora keenya beekamaa kabajamaa doktor Jibriil Qamar walitti qabaa boordii kanaati. Hedduun keessanii beektan jedhee yaada. Alhamdulillah namoota rabbiin nu badhaase baay'ee qabnaa kennaa rabbii keenyaati namni namarraa fudhatee hin danda'u kennaan rabbii keenyaa maashaa allah.
اتياسوران اتيانا مالان بوردي كانا كان هو كان شيك كان شيك قالي غرتي الحمد لله علم الرب غوته يقول ما يسانيت ما شاء الله شيك تمام قاديتي اتيانا بوردي كاناتي اتيانو دانا ملي بريسان ميديا كانا دكتوره كينا دكتور عزيز محمد بريسا ميديا كانا غرتي بوردي ميديا كاناتي اتيانو دان أباكينا كما جماعة الفاتحة كالربين قرتي دين نبي محمد كان إنسان فاي كان موجة على لازمه قرتي ديني كان قرتي كبن حواسة كان كبن حواسة اللي إنسان قبل جديتين إنسان أبدته ربين كان ديني كان كيسة تنوابائي إلا قودة كن غري إلمي دان قودة إساني كن غري قرتي سيني دان قودة غري قرتي دنيا دان قودة إساني كن قودة هيد دو كيسة ربين كن قرتي قبروت إسا باي دو قبو كيسة قرتي كي يكجلين باي جراح يترو جبر ملك أبا ميديا كان ملك أبا ميديا كنا قفامي ملك أبا مهمة سلامات كيس مهمة سلامات كان نمنا رتو اتواخات وجدتو دان دين نوانته أكو مغرتي زمان النبي عليه الصلاة والسلام ومن من كفراتو غرتي محمد الأمين جدت وابرا فاتو سنجيكا نموت أكسي تي ومن سلاما قلبي بلا قبو إساني ملك أبا اتحاد على شيخة كينا كبجما داعي بيكما مهمة سلاما عمري إساني كدامان شيخة كينا شيخة السلام كدير مسيرين سبوردي كناتي اتيارونا نمو آدم حسن سالي لنا قسم مسيرين سبوردي كناتي اتياسونا نمو حاجي كناجي كمال آمانو دا مسيرين سبوردي كناتي بوردين كننا متربا مسيرين سوطا وجينجي چودا ميديان كن يرو أماتي أمتا كنان تجاجي دمارا أمتا كنتو قرتي إسان فانا بوئي أكا دائما إساتي تكونون صلاف فكوبي سي وفكني اكمان اسات ياده امن كان غارين اسات الرابر نوتا ارغت يبرت غارين اسات الرامن برنوتا برسون ارغن ملقا في ساتو قلبي داف ار انت نمو ما ديف غرتي المين فلماني غرتي منك يستي هفني غرتي المين بجاني اني ياداني ان شاء الله ميديا كان دابني مسين ثم كان من كن يبرترتا بورديت اني امه اسلاما اسن تجاجل دجاجرني وان جتني سنت بكار رب مريساني نو عليه رسول ميديا مكان وجه ربي نو حقت سيرو جتن جدا يادا اتيان ان كورين الان كورين الان ميديا كان هو غن كوري ون كرتي غوردو قبا شيخ كان الشيخ جمال بشير ما ايرو مت تيسول ساني مغالا صلى كان تنجي شرا غدنا سي بها كرتي وغنن كوري الان بوردي كان وين بوردين كن الرهاج مهم ميديا كن الرهاج من موتة وتنه حاج حسين علي شيخ محمد حسين شيخ محمد شيخ محمود حسين إسان تو قرتي نمون سدين كنين بوردي والآن كوري بوردي كنا يوكاني والآن هو قنتو تقرتي ميديا كناتي إن شاء الله أمني كنين يورو سنتهم نو ومتى درقا متى إساني كبن ومتى قرتي إداسان رمو فيان ومتى سلاما نرى يان سلاما نرى من سلاما نرى ميديا سلاما كيا أنا في والرجاء أنك صحيح سنتوكو إن شاء الله كنا في متى كنا الدعاء نقولتني إن شاء الله جرف الدرات أمم ميديان كنا كم تقول ده توانجر وكانت ديم كايون بيار راهو مالي متى كنا اللي وني إفسو بربانف وني سنتي مبربانف وني ويا كودرات جنوا نتيك أبامو أبا متى إساق أبا كي أنت سني كين أنقلت نجت رومون وركنين ورجعت كينيا كيا جدي اكمناتي قبتي دي مولا حواس الاسلام غوتون امو ميدان كي يجدجر كي يتو يسا مت اسلاما قدم جنير غور اسلامات ينير دغد اسلامات ينير اجا اسلامات ينين من برنوتا مسلمات ينير كي يجدين من مرتو بك كي يما رفو ما برباج وان جدو كانت تغرتير تا وان ديمتا كيا طات يم خايون يوم مت كن اسمي هم لا سوبر باج سي ون ولت قبم ربانه مت علماء غوردو سنجنا جدني ون ران تلو لقبم نه أكو ما بيكم وني مرتو ملك أن سوتشو. without money no fun جرام جركة. ملك أملا ومان جرانيجا. ملك نوا سوتشوست. ملك أن قرتي ودينك دين مالين ديمان. إسلام ما نمو دينك دت لين وجه جدا لقت وجه جنا بيجين برسى سام بريني وان قارت عليه الصلاة والسلام نو أجه جاني كنافي. ميديان كل لين أمو حاجة أبتي كنا. مت مراسن نما مراسن. نما خيرين أقرتي يادو. نما مني كن ملكية جدون ومني كن ملكية جدون سوچو آتر يرو أماتت إسان كفلم أقوى بيكم هجتا متا إساقب ساتلائتي الآف كفلم كرامناتو كفلم
وان غرغرا باسيلي غرغرا تو غتي كان بوبات تجيرا كونكولاتا تجيرا ميديان كون غري ورغرا غرغرا غوسوچا ما دير ديم بك قران ادفم ديم بك علمان وصفم ديم بك غرتي دعوان جير ديم بك دون اسلاما غرتي غارين علمان قالين غارين حجارسي غارين كاين غارين دوئي غرتي ديمي اولتيسي وسغنتا غرتي بريدو ما غرتي سغنتاتي كقسم علماء غرتي متان وارغسيس كناف مال تبرباي سوجن دي نغي تبرباي سملك تبرباي سملك عملي انجرت وانتاتي اسيندرو غوا كناف وغاتو كو ديا تربا كانا نموتو مراساتو كيسي اسانيتين اتيميد اماتور اكو بكم غويت غير غويت جياتي ونني باسو يو جرا يو ديكاتي غرتي غرا غرتي ميلي كركشي كوما ديبسديتي وكا كسكنا نكوما ديبسغلي كدوف كوغتمو غرا غرتي ميلينا كل علما اكشتف باسي اكسي قال ميديان كنا بوليان كيا بوتك يا بكيتن نيبيتن الحمد لله رب العالمين كي نرانتنا باين اساني غلي جرا تنافي ون غدو اساهيم الافسا اسا افسن جبا انجرا ساتلايتي داو غرا كوكشي كوما ديبافو يو كوكو ديبشني تو كفلا ميرو اماتيك اللي سابجيتو اچي راو غتاي وجتان اسا غرتي كو ديغتي تفاج او ديغتي تاركون وان باسي غرا غرا بربا دوانتيف ان شاء الله يرو اماتيت يو هاغنغرتي حواستي غدين بين اللي سغنتالي غرا غرا رتي وان غباب دو يو ارغي ملي غدي بهي غرتي حواس ساتي ملتيم حواس سان غافنني ان انت نكونو بلبلسن بنته بوردي اسافلته حيو اساقبته علماء اساقبته دلدلا اساقبته استوفه اسبرت ابتاج روانته احيبون جتنجنيان بغد افتن جتنجنيان بغد الله ما جتنجنيان سابين اسا كليس ابوتين كنا ديني انتلك نيته ققسيت علماء اني غرتي قرايين دندو ات انتلتي كنيت اني غرتي قرايين دندو بغانغي كي راولما باهي جتيك نيت اني كاي كاغين قرايين دندو برسيسن دندو دين محمد رغي غرتي غات برسيسن دندو لفتي تي ارغا سن هدف سوتي ريسكي كنيت كليس ابوتين كنا اجين سينا نساني ارامو دلتان اما كربي الله كارك سيكاي كاكنن اسال لك خربي كنا خطات ملك اللي اتلك اساكتات يو قراتي غرتي دبا سودا قبد يو دعوا غوتي غرتي دعوا غوتي مسلامات قبو دبات يو قراسي سودا دبد يو علماء تاتي حكمي غدو دبد ملكني كي ربي سكن نسون امو ميديا كان بر دابته اتي شيري كي ساقبدجا الدنيا تنكي ستي شيري ون جدم كون غرتي تما شاء الله نا مراغله نم دولتي بوسه وافو قجارات اتلي فوق جنته اك اجارتوف بلبله بن نسبر دفني روانته ان شاء الله وان كن بيتني كايون اتوريتي قبا منفتن تو بيتني اسن ولين اك دابتن غرغار سميديا كنا اكنو تاتن غرتي قنا ميديا كنا اكنو دابتن حغنا يو سنين جدي دكتوروتا بيدوتو بوته هدوتو نجينا جرا ان شاء الله كاكا شيكا كينا شيك عبد الرحمن دعا كاكا ليسا غرتي غافا اكا كاكا ياخون الالتين لين كان افتوما مديف كان اف ارسل كاكا ليسا غرتي مقال اتباه كمقال ابالي مقال دعوات تجيجيرا مسون كمقال بيالي مقال دعوات يسون فاتنا بيرا جرا شيكا كينا شيك طائر فاتنا بيرا يوري فاجي هدو قبن إسان سنينت إسان دبرسي ما ننجتني أرقا في بور الله إسي ولين أبنى كليس الله إسان تلعب كليس الله ديني كان أغرته جماعة قفا متي جمعان اللي تلعبت ديني كون أبوت أكا جنة سنة تلعبت وصون قريق ودنبرتين كرته دين كان ورجالته ولين أبته إسان اللي نرقا ولين أبتن إسان ينجلشو بربادا إسان ولين ترتيقاري ربين غرته أنا بإسان اللي ورفق ربين هاتا إسو كيسات توري والله نرم جلتن بوليتيتي يا بوليان كي يغرتي وري غرتي هيرين سينكم وري بكوامس اسلاما مرتو دغا اوات دلدلان غرتي خير دا دلدلتون خير دا تخليس لينو تجريت بكمرتو تجريت سنن انجرا اكجتن بربادا ميدان غرتي نور بلبل بنتي اوفسيت اننتي اوغاتو كوفجا تربا ايغي ارامو سينقبا مال ابا وان غرتي ميلينا كل الامانه جدو تانا لكن ما تكون فمالي مال غرغا كنتوا وغاكو لما وغادي دما وغاسو دمان كرو فتني نانجر ارت نت فكاتا غرو يساني سندبرس ان شاء الله السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه وسلم وبعد السلام عليكم ورحمة الله وبركاته وري ميديا كان الرهن نداء والتن نتأمى
كرتي وانا سوم اللي لقيتني جرتني جيني كوني اللي رمضانا ميديا كوني ميديا ودو علماء الرا حواس التراقبسيس ميديا جيتشون كوني حديث نبي تي في قرآن ربي أمتان تك أبايسيني أتي مو وردائين تين أبين نكيتين أدون تن أكا أمبر أكا أبد نتي أمني محمدي أمت دعوة جد أمنا أمني دعوة مرتو أمت دعوة جد أم كيستي من أمت إجابة أتي ور دعوة سن أواتي كنافو يو غرتي دعوة كان وجين شاركنا ربي كي نوان جد تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان والغرغارة تلت الرد والغرغارة صدا ربي الرد والغرغارة جريد أمس ربي تي نمني وان كان رأيت ديني كان جيسو الرد والغرغارة نمد نمني سقالي غاري كأدون إسابي يرقبو الأبدي حساسي تيهر كادي بيتي أكاسي تيهفت أرمو أدون سيهر أقبدو ولما أهدو تو كيفاجي ديني إسلاما كان أقبو كلام نتوكو قبان قمني أدونام نتوكو إرام فيادة من دنيا راديم كسلامان أفيتا إيه إسنك أبسيس أما نتلي وانجل نما نوبرمة بربانا جزي اللين جزي جبدو جران كننجي نبوان نما غناتي والغيني والربي دبتو كيست صداتة دبان أرى صداسة نرافو لربين كيا نمني والغهي وان بي وفي وان ديني وفي مريتاج رجول جزي خانتي فيا دمي نمني قبيرنا كي إيقساني تي مولا لكا ربي سبرا كاي ديكاني شيني ربي ساكنو أما ليرسكي بريدو اتاكنو نوامي جدي نما أنا تو يديني كلا غرتينا تلابتا أنا قبض إسلام ما أكا أسمان فاقا فرقونا بيمبرا دابتي نمني نورتي بيبرا نورابتو مكا ربي تنسي غافرنا كديرا كدوبرتينا مبرا نورابتو أجائب وهي إسنهما زبنا كلو كانت بي سداما كان ديمي أني في آدمي كينا كان اللي دلقان ورّا كنو ورّا قرتي وانا مدوي دقالي ديني كانت أزدي بسورة توكو إسانيس وجي ديمنا اللي جري إسان قافسا قرتي مكينا اللي الأمني وأجينا سوك اللي جريني غر سداما كان ديمي غر نمكو مصدي إسلامة تاي ودوتنا غرتي ودونتني أجائب ربي تشيك عبدالله نجلا وانو جريتني فوديتني إردت أجي دبرتي قديس نمني هي أجير رالالي سلكيتي أجير رقاياني قديساني أجير نتي بالبلتي مجدين تا مسجد توكو كيسرنا إجارة جتشيك أرشيكم ربا توكو فديدة مكالي عند جيتني واري ميدي أكرا واري الرفين عند جيتني سنادم ميسورا ديرتي الرفتو برا يتجوني ربي كينا تدبتي وفي ذلك فليتنافس المتنافس نمني درقمي بربادي ولا درقم وبلدي تنسان اللي أسوان دعائي قرافي ربي سيمنا هاي جارو آخرت كيري أكسن نمني دلقة تا كيري دلقة نمدو توامتو دلقة اسم كيري دلقة نورتي بين لا إله إلا الله أمبرك أفسيس كلمة لا إله إلا الله توحيد أمبارك أبسيس ودو رمضان أمبارك أبسيس ودو سيرا صحابة نبي كنن أمبارك أبسيس علماني وانقر قرانا ما دعوة قرانا منوان توقو دعوة قرانا برا علماء الرقرين نما سيرا دبتا علماء الرقرين نما قرتي أحكام دبتا علماء الرقرين نما أكيدا دبتا الله أكبر كناف إن شاء الله توتو نسنهار أكبدو نمني قرتي إيقساني تيمي أسكيسا هل كان كان دعائي سيقول هل كان راكن هل كان رمضان كان هل كان ليلي جمعة كان ما نمي دعائي سيقول وي نمني قرتي أراتنا وانو نقسيسي ربي سيقرن وكونو ربي نجل هركا سيقبن ليلة القدر سيحامل كيسو ربي انكي ربي سيحامل كيسو نمني قرتي وقبه نمي فهد شي لطيف أشي قمشن عنكي سلط كيني ما سيدا يدوني شيخ فهد
شيخ فات شيخ عبد اللطيف حاسد هذا من الجرا دا جدي كابور دا كان كذا آه أجايب ربي تي حاسدة سبي شرمال أوفنامي حاسدة نجلا دي مكاتري نما جلا دي إيجي سهاجم تو إني وأنا ما تقول فاتري جلا دي مودي بين دبي نسنتي هذه بي دبي فوق إيه فاتري جلا هذا من ربي تي نم نفاتري نما جلا دي شيخ فات كرشيكم شنين بيرم تيبو يا ربي كيا وسيتو كابا كبروتا تي تواسنا فرات يا ربي كيا كناف غرتني أما اللي إن شاء الله نم نبرا اللي أبو ربي سيهاتي سو وانا تي دوران ست ألفات وان جرى نسان اللي يا أبو مكان كي يكون هم مين أبا شيطو ملين توكينا جرى مكان أبا شيطو تي إسان كون اللي أرى نم نبرا جلو نمكي سم آتي نمغرت الدنيا جكيس لالا جرتو اما كونو جولي اما لفادفتو كانا غزينم نفي وادوبتو اما برا ربي ندوبسي برا نمني دوبتان تو ريتراندو افانا ما بانشتو هاسون كانا دنيا ما وانيات دوتي برا يا تبيچا بيرا ترو دابينم كناف اباشتو كينا كانا ربي هاتي سو انيمال غودا كامبا اسير ادوب بدامتي انا اسير تلالا انو كملاما garte jal qabe ani le jede bo garte media tv nur kana karte ani kumala ma jede bo asman tu padu bo asman ammo tu bada jarana warri nalala jirtan me atima kumala ma bicha ka falta miti kuma dibbala ma sirra gona warri jettan warri ne jalattan warri ne kabajjan warri ne hordoftan narra ka fala oso isin kabu mali fani asitti kumala ma bicha ken bani adam sharia muhammad qabri rawal hinda bannu يو ثنا وليكون مال وليكون مال كان انا بيينتي ولا فيرا اكذب اك كان انا هوتيل مي قبل فينيكم كودنكم كودا شو وليكون كوبي ولي بينا وفوتو ولي بينا بلبل ولي بينا مي كيري تنكيس كرامجي رمضان كان ان كيس انا بوسا انا يونا مقاكي يانو انكم لما كنوا فيرا كني كيسات اموت وري دويس سالين تندفيني وبيتني اچو ما دويس ساتي يتنا ناغو دايس نينجدا شيني دوايس نيغو داني كومنتي اچينا دوبيسا نما كان مركه سايو ادا بيانو مانو كولا غلي تاكنا تي شي سينيت دي بيساتانو ميرغا دي كيس ابو فچوبي وان جابتو كيس ابو سالي اساني سي توبين جابا اما اسان كولا فدو فلي نام ني لين بيغو سيلا اما دوهيم دي توبين جابا نما كان دي سان في كانا رو في دنيا انو نافتو درا برانا همري دنيا ني نافت غرتي اماني ani le nu le do ayi sini ko nanu le wana sira nu ba sani fi umnan jirre tana man gudduma tana do ayi hawasa ko dan mun jira no do ayi male wor garte ga sani modela durani ti nam garte ha amma harawat technology faga te kan ni le miti no wor durasa ni wor la farra male gubba kana ranjir yesuma isini nu fi dan nu le nu ke sumesa avanke na la fambusina avanke sala fambuin wani sini rabbin kara ne takatti ni sinjala la fambuin أبو هرك أول كباب في أمتك أنا أبو هوا زكية يا أمتك إن يا أمة إسلاما يا أهل لا إله إلا الله يا قري لا إله إلا الله وأنك سر ربي هذا بكجير تنتي ربي سنهاتيس ورسين الدين تيسفني ورسين لا إله إلا الله قرقارم نأوفني إسنتو دعوة نقول سيسي إسنتو مسجد إجار سيسي إسنتو عالم قراء سيسي إسنتو متعلم بار سيسي هوا زكية غلطة دين براقب داني غلن کے سن دنیا تلے ہاگل اخر لے ہاگل دنیا لے کتما گلتنی فردوس رب سن ہاگل چ رب سن ہاتیسو نم نے امین جرا جرو جرا جرا میں نہ متو کچ امین جرو میں نہ لا اب امین جرا جرنی اللہ اکبر یا ربی کیا لا الہ الا اللہ العظیم الحلیم لا الہ الا اللہ رب العرش العظیم لا الہ الا اللہ رب السماوات ورب الارض ورب العرش الكریم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم رب سني أوقات دعائي هواسك رب سني أوقات كريت أجرتو كبايا جرتو كبيا دولة أدادا كيس أجرتو ربي كيا تمكاكي يا رأي أمكاكي يا نكتا نمجر إبو نمي ركتة قوتو مكا ربي رأي ركو بأي
نبي يونس قاف قرطب من اللي كمسي تي مقاربي لأي للم نساء رقايا مه للمكين رأى رقام ربنا هاكو وفي اللي كران نيسن اللي كران ني ربنا هاواتو لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين نبيين كنا وانجلا نمني ربين كراتو بربادي وانا بيون نجتة ربين كراتين هاكراتو جان كراسا نادي بجيتشو كراسا نما ديمين بالكايا أما يجيب المضطر إذا دعا ويكشف الزوا إنو نمني نما ركتي أو أتمي إنو ركتا نمني ركوبا سنجر علي ربي ما لينجرو ربي نما ركتي برمتو أواسك إنه ركو أتي كبد ربي شهابازو كريبا كبو ربي هافيزو كريسكي ربي ربي هاكنو وأنا أرى ربي جل وعلا كم نكون هاواتو دعيتنا ربي هاواتو وركن ربي هاكن وردا باف كن ربي ربي كن إسا هاكن نسيزو وركن ربي هاكن دعائي دراج أرى إسا أرغتي برا دعيتنا رتي وكلم تملكان تنو جاء تشوك وفاف ملكا غنا مرة هكادون دي تتي تنو كوفا جاء تجيرا ما مي يومين إلا وملكان ينزلان النبي كن ويا كان ادون امبري تو بري تي غير تي ربي ملكا ابوس ملن اف ملكا لما ملكا ترك ذات كمال جتي اللهم عديم في كم خلفا يا ربي وركنك يا ربي وركنك مي وري رمضان كان كيس تو ايت انا امين جتو ار اي نو بدالات اي نو مين امني دو اي سي غونو كارال كان ليلي جمعه كان دو اي سي غونو اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد دعيتين ربها أواته ربنا عامل كيسو أبو أدو نمني قرتي وانكيتي ميديانكم حواستي أدو ربي دبرسو أدو نبي دبرسو نمني أدو تيسان قرتي إيكساني أمبرك أبدو مئي سجرا مئي نمني وادو بتجرا جول لمئي نقافتنا والروا دبته نوغافتا وان كسر ربي ها دبته ادون تيسن اكا عثماني فا اكا عبد الرحمن الموفي فا ادون تيسن ها دبتمت وان كسر ربي ها دبته اكا ابو بكر صديقي فا جرى غاف درغمي ولت غوته غافتو كو ابو بكر عمر درغمي ولت غوته كنا كيسا رسول ربي كنت اجاجي غيا سن غاف اوهر كا ابو يدي عمر ابو غاف اوهر كا ابو رؤول جره غاف النبي ارجمت اجاجه سنندو بوان راق ابو راق تي قودي في النبي كنت مالم بفترك تجنا وانا غنا غوان بيسين مربو ابو بكر مو ميشل نم بفن وان قبو غوتو منا غودي تنين في دبو اتيو مالم بفترك تجنا ابقيت الله ورسوله جن ابو بكر مالم بفترك تجنا ربي رسولهم بفدي ورك يا ابو لا اله الا الله محمد رسول الله ما كان تي اغو ربي ورار يوم ما كان سندوبة مكيس إسنا أول تربين كيا دنيا مكان كيس أنا الفوت ربي سني ها كنو تيسين كابتن كيس بركة ربي ها كاو كنا في شاء الله أني اللي قرت تراتي يا دوبة ده نم نبرال لي أسجرا نم تراك إنني في ها كنني دعائي تدبينك كرنا وان إسن جت تنين كا كفنا ور تراك ودو قرت ور تراتي ها كنو دعائي تنا ربي أنو أفورو إجابة رمضان جرت ربي نوران نتين هرم سين دبي رمضان غبروتا ديب وسر ربنا هاديب دبي بركه ربنا هاكن ابو ربنا هاتيس ميدم نينو نمني وانو دغي سيفتو غرك دنيان غرك ها دغي دنيان غر علمكيتي ها دغي علم غر ابو ربي سي هاكن علم غر اسا دغ ابو ربي سي هاكن وان كه ربي هادوبتو جيرونت ها بلتو حياتك ربي هاتوچو رزقي حلال ربنا هاكنو كنا في ان شاء الله غرتي غزني نمني غرتي وان كي يدوبا دادو آيين آغو دا جت نمني أدوا قبول لي أدوا ربي سرها جبسو كي يوما قبض ربي سيها درومسو كدي بيك قبض ربي سيها فايزو كنا في شاء الله ايه غرتي غساني ايه اني دو آي أسوات ترال ايه ملكي حسن ايه الموت يا غرتي يا كرم بغرتي ناقودس كنا كم دي ناقودس ايه ابو ربي بركه هاغورو علمي سي بركه هاغورو علمان سي تن حامل كو رزق ربي حامل كيس بركه ربي سي هاغو ربي سي حامل كيس علمي كو ملكين تن هابد ربي تبارك ربي هاغو تتاريخك عبد ربي هاتاس كنا في ان شاء الله نتقر وان ججبدو وي بربانا جبدو نكني تملكي وان ججبدو نما وان ججبدو ربي راسي كرني سي فونومي وان جبدو ربي راسي فونومي
نما وانجبدو تيدو بني ودو غاري ربي سيخاني ربي نوأو أتمير إنه منام نما ويجي بدبو نمني لقيا جرو منام نارا غرتيان لقيا جراكونو أصبحه إيجاسني تيمو جتو أما غرتي إيجاسني ما يلو تكنت ترى شكو تكينا شيك عبد القادر بني آدم ويوك أبداني ولتي ديبيني أما جدود عن أكاونتي اسم بيسفنا أكاونتي كانت أجيفت لاتي كومنتي جلتي ولي بري ستنجدتو إن شاء الله تعالى جيني جي رحمتاتي إن شاء الله كما تكرر يغلتني كما ربا تكرر كما شنتمر كما شنر واربين إسني لافس إني يأدى إن شاء الله تعالى ما تينك إن نما طباتني وهي نلالا جرتني نما إباهو إرى أسوان برا ها سوينم نسلا إن شاء الله قوتي كما تكوفي كما لما نما لالا وان كيري كان رتي أموتو إن شاء الله شير ولي قوتني نما لتوكيش أفيو مكاكي سلينسيني وان كان كيسا بوفتي والله الدنيا آخرتي إرام الكوفتو هم بين نمرتك نور ميديا كان را أجندا أمن يو أجندا وهي أمني أجندا وهي رتي أنا في نمل تقوى الأرب سل يو أبلو في أبلو بندا والأرب سل يو أبلو في أبلو أمنتي والأرب سل نما ميك أتلال يو أنا في نمل تقوى اللول نما كما لما كما سديت اللول أكمت الرغياسة دي أفرشندورة يو واني تقوى أوما وأكاستي نمل باي أين اللول قروا وان كيري كان asirratti waan tokko dubbachuu barbaada wallahi isin illee caalan beeku miidiyaa jechuun lafee dugdaa hawaasaa osoo hin ta'in kabiyyaadha mootummoonni addunyaa kunniin gurguddoon gaafa gara aangoo dhufan jalqabawwan isaan tolfatan miidiyaa aartii mootummaa turkii fudhadhaa mootummaa chaayinaa mootummaa hindii mootummaa ameerikaa wanni isaan kan akkanatti addunyaa irratti akka tokkoffaa godhaniitti hafarsu miidiyaa بيا إساني كيسا كتبتو ننجرتي أمريكا بيا إساني كيسا كتبتو ننجرتي كندا غرو إسا ويتنوكي أغرسيسا فيلمي إساني تي ويتنوكي أغرسيسا بيو مكونو جنة الدنيا فكاتو تا كنمو كاكو دمالي هم نميديا تي نمني ميديا نقبل هنجر مي سينا إسلاما كيسات سينا الدنيا غنا كيسات أمني أكا مسلمة سينا غاري كبو يوجراتي أفلا دوفي متي تقفا كاميرا متي ورا بمنو كان ينو توم نما مسلمات توم أيارا كان إنه توم إنما مسلمات توم يروج القبائل بقى سنين يالو سرجري سجدة مكان أمة مسلمات توم أوبتيكال كذا كان إنك أنا ما نتسري في لينسي كان أمة مسلمات توم دوني أمة مسلمات توم وابرريسو أمة مسلمات توم بريفة مهرج إتنا مهرجني إبنو كان إيش كان أقارو أكملتي وليهم نري يوم يديان إنجرا أكملتي ما نما ميكا توم ما كان بيك لغار بتشودا نمني كا لمي برايو كي نمني أعتقدني أمانتا براي يومي نم ما نو بينا كان موجا التيم بيهو دن دينو أك دراني نمني مهادرة تا أو التيم تلو أك دراني نمني بكبيا بيجر راديمي دا أو أقول نم مثلاً كم دا أو أقول تلين تلو كم بيجي سر تلاك أنا تلين تلو تا إنا من لقيف حالا يرو تا إنا مني مرتو هركرتي ولا لا وانت إيه إن شاء الله تعالى سنيف ميديان نبربا تيسي ميديان كنا موتو يو ميديا أمتاتي وانما أنفا ميديا وانما أنفا رانغو تشودن دومتي وانما أنفا إتينا غرتني تنين كوبا وفي ملكيسو دن دومتي كنافو إن شاء الله كومنتي جالتي وليف بررسا نقد بانكي يوكين بانكي دلدلة إثيوبيا كوميرشال بانك وفي إثيوبيا جاشودا بانكي دلدلة نقد بانكي كومتوكو جهاتمي توكو صدومي جاها سديتامي توكو كودا سغال شان ان شاء الله برنس اباجيفار برنس اباجيفار بريكم شان جت برنس يونا لالاجرات يونا لالاجرات مي امنا ديبي اسجلت يونا لالاجرات ان شاء الله كوتا يونا لالاجرات يونا دغاجرات اسرع كتاتي في وان كان يسر أكثاته في يوم أكغلش توما أما غلشته بانكي كان أجيب فتلا كومنتي جلتي ولي بريسا
نقدي بانكي كوما توكو جهاتامي توكو سودومي جاها سديتامي توكو كودا ساغال شان ساغالين انجيرو جدا شارجير روان غوتي هنا تفكار كوما توكو جهاتامي توكو سودومي جاها سديتامي توكو كودا ساغال شان عندك يا مامي كوني نقدي بانكي بانكي أوروميا كودان شانتامي لاما سودوما دوا توكو ترباتامي لاما سديت أفرتامي لاما كودان شانتامي لاما سودوما دوا توكو ترباتامي لاما سديت أفرتامي لاما إيه أما اللي رسني ده بيا بانكي هجيه غمتا أوروميا يوكين كوبريتيفي كودان شانتامي لاما سودوما دوا توكو ترباتامي لاما سديت أفرتامي لاما أواش بانكي دوا كود أفر ديقدامي شان كود أسادي كود أتوكو سودومي سديت أفرتامي شان دوا دوا كوميرشال بانكي إرده بي جتاني أوكي كوما توكو جهاتامي توكو كوميرشال بانكي نقدي بانكي جاتشو كوما توكو جهاتامي توكو سودومي جها سديتامي توكو كودا ساغال شان دومتي سا عندها يا مامي كوما توكو نقدي بانكي كوما توكو جهاتامي توكو كوما توكو جهاتامي توكو سودومي جها سديتامي توكو كودا ساغال شان مال غورا جيرانا مدوفا جيرا ورجتان سيرنا غليسا سابو تي في نور تلفزيوني نور اكو ميزين بيكتان وغاتو كوفي جيوتا تربا اول با انا موتا مراسا ايرت الكافيه هاندا ما ايمالي اس جهيجرا اما بو دمو ميديا كانا ببل اسوراف اكاسوما تجاجلوت اسنيف كنن كلكلنا لك اسمبر قهو ميشالي غرغرا تينغو تچوداف ديني ببل اسوداف اسمبران قهو داف هم نوام برباچي سوف هني كوني مو مالق وانت اف مالق مو امتا مالقني ميديا كنا امتا كنا امني كوني مو هاغدن دهين بيرا دابچو قبدن اسنين جننا وانت تجرو كنا فكاتا اكاونتي كن نيرو تو كيرسني ديبيا أواش بانكي جتشودا دوا توكو دوا كودا أفر ديقدامي شان كودا سادي كودا توكو سودامي سادي أفر تامي شان دوا دوا إرسيني دي بيا دوا كودا أفر ديقدامي شان كودا سادي كودا توكو سودامي سادي أفر تامي شان دوا دوا نور تي في اواش باك كان فكاتا اما الاستاذ كانت اسين دبرسا وري ربي اسيري لافسي كوما تقرا ايغلتني كوما نمر ايغلتني وري ريف وادا سينت الا ديبتني بيي كاميرا اكا اي برنس اباجيفار ما شاء الله برنس اباجيفار كاريفوسن اباتي يافي دعائنا في غدا برو غالجا ساوز افريكا الراجع ان شاء الله ما شاء الله تبارك مي شيخ وانا لكم تعالى زنكنا كنا سويفت كودي ايش سويفت كودي كنا مي ايه سويفت كودي كومنتي اما سي بريسو كان الرافدتا برنس كي دعائي سرتنا غدا في دعائي سرتنا غدا في ان شاء الله سي بي اي يودن دي تبانك مانغل تشيتا يوكي نمو سويفت إلان غلطيتا CBE كوني سويفت كودي دا أكاونتو كوني سويفت كودي دا برينس أباجفار كرام حوالاتين غلطو اللهين داندا أكبر بادت نما سجلوت اللي أرغتا نما نسول إرغو فين داندا سرت دعائي ستي روبسنا إن شاء الله
اتروب صافي كان ان شاء الله تعالى موراني لما تحملي لما تها ابا اساتي في دعائي غدافي ابا اسا يونت همتنوتي تولا ابا كان كي وار كمير ركجرني اكمي سن نوهمتا يودندت وان برباد اكا اساني في غدم اكا برباد سن ان شاء الله لما اني كان اسجرني دعائي اجايبا سي في غدو ما شاء الله الفاد غلطومي بغن دغيت سنجنا برنس اباجي فارج دما ساوث افريكا الراهي تولي برو غلچا جداجرا سريت دوين غراف ان شاء الله جبادا جبادا اخراجرا جدي ان شاء الله ربي حرام بسم الله الحمد لله والصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم وبعد السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله داو اتوتا كنا بكجرتن هندتو نجين ربي كلين سراني سهادا كبو يدا قويا نرآكون قويا جا رمضانا كيسا قويا جمعاتي قويا رحمن ربي كجيلمو جا رمضانا كنا أبا ربي نقب تشيسا نقب تعملي هندي كيسا خيري هندلغتو تولين تولتو هندلغتو نمني جا رمضانا كنا كيسا ميديا كنا إساب تمسي إسابرا الأبته غافة أمته والرجلو دنيا كان الرجلو مكان إسادوكاته أتي مكان كان كدوبتما دنيا تلي دوبتما آخرت تلي دين ربي ورا الأبته لربي سدوبتا كناف تمسي ميديا كناف أكا ربي دنيا تلي حكما ستكني المديني كأم ببولتو كدين بيبولتو كملأتو كدبتو كأكنا ربنا كيسا هاباسو يوجدت جيني جا رمضانتي جا دعين كيسا كيبالمتو ميديا كنا نبرا الأبردو ركو ميديا كنا دران أكو مهماماتو توري ميديا نورتيبي كنا قد أبت وقاتو كوفي باتي مراسا باتي مراسا كنا نما مراسا توفرت فوري ساتلايتي كفلاتو لي أما واني برباتشيسو ساتلايتين باسي كفلتي برباتشيسا وجتان أكاسي مشادة دا قوتاتو كرام منا أكاسي وفدن دايت عبتا ديمان جرو المؤمن ألاتي المؤمن ألاتي نمتو كنونسي بالدبرة دبرسا أكا دائما تكشوتي تكنونساني بالدبرة دبرساني تيم ميديا كانا ولين حواسني كينا نمن ربي أمانتان كلمة لا إله إلا الله يسألك أبد ديني كان أفتمسي قافة سقالين نمار أكت سقالتا انت ربي حامل إسو قافة نمني قوياك إعما وان دبتو لبي ورى قوياك إعما دبتي ديبي إفرا ديبي سربي سعاتاسو ورى قوياك إعما قافة ربي هاو مقرأو كتابية ورى كتابك ينا دبسا تلتو جرو دنيا ترس دلقا ربي كان ناقود إدي قمدي قمدشو سوال أرقي سيفاتو سنكيس ور أولو ربي سيعتاسو هون دي كيسانو برانو الأبادنا إنو أبا جفار ور أبا جفار كأبا جفار كأتي كنت أبان كان كي آكرادي أبان جفار أكوم الدنيا تملأته ملأتشو كيسا أبان جفار بيا مكة كيسا فوق أبان جفار جدا ميك أبا أكا أكا كيون كان كي أبان جفار ملأته كانت المدينة ربس كيسا نعمل أبان جفار كوني كما جول لنا قدر طونا المدينة ربس كيسا نعمل ربس كيسا نهاباس أبا كان كي كدبر كات سابا إسات صدق أغوتي فر جنة ربها تاس صدقان علمي كن ون دلقا هند كي سانمت كيت دلقا واسديت دلقان علمي نما دلق هند ربت واسد مليلة توك ولد صالح يدعو له علم غاري أبا يادتو كهار يادتو يو أبان دبر أبا كيانا أرارم يدكرتو كأكا أم أبليسكي نكنا ساوز أفريكا را أباو في يادته
أباك يا أرارمنا كتار إيه دبركنا أتي أسرقتك أنا أباك أنك إبدا جهنم حاجة مدى لالچة بصر لالچة إجاك جر رب رسول الإنسان حاجة رب الرحافة قيس إبدا جهنم رب الرحافة قيس جنة الفردوس إنك إيس ربي حاقب سيس صدقات تيتل ربي حاق إيبال صدقات تيتل ربي حاق إيبال تربي برت قلته فتم تربي سيهاتاس أكثم أبليتي تين تريف واكن تلي كم على مكن تملكي دائما تكشورا مكالين بريد دورا أكثم حالا في أباك كي كمك آكنا ست باسا ور ملكي ربي هاتاس حتى تي أبيت اللي ربي هاملكي مجتين تن اللي تملكي هاتات تملكي أرجيني تأباهو تحالاهو مي ور هذا ملكي تتأبا ملكي إيه سجرت أقوى ملكي إنه كنيت أبا ملك اللي ملكي برباد هات ملك اللي ملكي برباد إنسان اللي ملكي دنيا فاكر رب سنها كنه هي وأنا تكنا جنة أنا ملكي تبا ملكي تلين إلمان تيسن تافت اللي تملكي رب سنها تاس دنيا فاكر رب سنها ملكي دعائي هلكني ترمدانا تهلكن كيس ليلي نملك أنا تنامك إيه بلم تليلي قيا جم أجر قيا هن دول لبا تاكسن كيس جرة ور ملكي رب سنهاتاس ابا جفاركي اللي ابرا كن ايونو يوجرات عمر ربنا هاديرسو يودبرت تجنتانا هاتايسو ايوتي يودلتيتات كي امه ربنا هاججيرو هيني قالك ابا جفاركي اللي بركه رب سنهاغدو اسنون دا كان سوتين هندو سوتا وركم على مانكن كوم على متفتين رب دچ دچا گودے سی ہاگل میس دنیا فاکرت رب سن ہاگل میس گاف مکانو متارو کتے مکان کے سنا ملت گاف من رکھت رکھو کے سر رب سن ہواس رکھو دنیا ک دین کے ک آخرا جل رب سن ہواس ور دنیا فاکرت ملک رب سن ہتاس ور ار افی برول ملکاہ دعائی گاف سنیتن ناقے بلم تجل رب سن ہتاس دعائی نرا ور واکن دی دعائی ملت رب سن ہتاس دعائی ملک رب سن ہتاس گارا أبا شتو تسين ديب سميتك أبا شتو والبوهرسة والبوهرسة هو ده أبا شتو سنين لافيسة كيسة بوفتتني سنين جنة أما اللي ورينو لالا جرتان إن شاء الله شير قد شوران أمة اتياما وانا كسيتي إن شاء الله تعالى أستاذة تسين ديب سا دعائي قد أكسمت والين ديبنا تأكناتي سلام بسم الله الرحمن الرحيم الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه الصلاة والسلام على نبينا محمد وعلى وصحبه وسلم وبعد يقول الله تبارك وتعالى وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين ربك نوانجل وما أنفقتم من شيء ونئسن كنتني تكابك إسني بوسمالي ربك يهنفو رب إسني كنا كناف نتي أماتنا مين ما دعائي قنوف بربان أنا مرة دعائي نقصيسو يا ربي يا ربي كي هونا ما دعائي نتقر أجلو ناقر أنا ما جلو يا ربي نوفيتي أر ربي ناكتا أن دعائي تهجما أن علمت تهجما الرزق تهجما أن عافيت تهجما نما جلو بربانا نما أكسينو بربادا نما قرتي إغساني تشاني رؤلنو دبرسيكو مشان تمان نوغاو نمكم الإبان نوروف ميهل كان الرابي سيكار النبو يا ربي كيا يا ربي قبرو تهدو قبضان ما أكسي نورا جيسي سيكاو في وابركيت نما قرتي غزاني وان قبو نمو هيوم من صدان اللي نو أسباسي أكما أم أبليانتي نكما شنشان إنو كن نتكال ربي سنيا كنو جراكين ميديا كانا قرتي ميديا كانا وان ان ديني كان اجاريتني غرتي دين كان امبال قبسي سو اتبرباد اجرا اذا كان في تبرباني نمن واستنا فدتن برداباتو ان شاء الله ربي وان كيسن هادوبتو المانت سن هادوبتو ان قال اسني سنجلا المانت سن افان هاغودت المانت سن دينين افان هاغودت تلتو دوبتي افان هاغودت ايومان افان هاغودت المانتي سنبرنوتا نفان هاغورتو المانتي نوجوليتي نتبي على كيسيرتو تا امريكا جيرتو تا اوروبا بيامرا كيس فجاتي جيرتو بك سنجيرتا نتي ربي سنهاتيس كرامان دين سنير رام ملقمين بركا ربي سنير رام فودين ورا اكرا ديمي ربي هارارم ورا ابا جفار
كريفي تان أباكي يافجري أباكي تربي هارارم أبون كي جانتا هاقل أمان تجرات تربي أمري سيها ديرس وجي أمري سنا ديرس نما دعاي رافو تربي سيها قول أكو مسان انغرتي لما كي نمرا ربي هامل كيس وان ملكي ربي سنة رانو هارا جيسيسو كرافا نما غرا شيكا كي نشيكا دم سن كينا غرتي سلا أدو أما نم نعيد فينا دعاي قول أجري يعني أتشون كين نتي كريفي يقول إنه مكان ما شاء الله هاتين جنس ما غفلت نبات كنو أبا وربا جفاركوني إن شاء الله أبا جفار لما نم نمرت لمان كان بيكو أبا جفار نم ما شاء الله عادافي كومشاني أبا كومشاني ولدت كوما كوراني كوما كوراني نوغي وسيهافود ربين كيا بيكا من رأي جولنتو بي ساوز أفريكا أما ركنا أني برن قدام أكام باي رمضان هرم السوم أجدتو جولي أرغي ربين كان أتاتو ربي ساني بي سن بي نمن اتدالغتو بعد ما تي أجيسا بي ركوت مي أتمرت نمن أجيرتو هرك أولقابي هرك أولقابا جولي تينا هرك ظالما إسني تنهي تتن إذن ربي تي هي تتنين نرقب دني فقر هرك ظالما إسني تنهي تتن لمو ورد النفس إلمان تنانا النسو ربي تكنان نفسه تيسا ربي تسن كنان جولتي ربي سن كنان نمت تقنو للا بيموشا شنشاني تنرى نباسي قرتي شنطمان نوغايا هن إينا ربي تي إينا ربي نسني كرانا أمانا ربي كيسا بايا أمانا ربي كيسا غلا قرتي أني برانا كيني اللي ديمي ور أجرى قد نفي أرغي ورد ربك أتيجن اللي دچعو جمري جنانا جيت قبنتي بيسين تنان جران شيك دعا يجب دوتا كاكراتا في باني رمضان مكة توقاكا أرى اللي كان أني فورا سعود أفريقيا سن يا ربي إبدا سن ربي أجي حرام سورا نفسي نماتي إبايا أولي قدب كأجي كيسال لي كبيتين كيسال لي كبية ألا كيسال لي جروا ورا نفسي نما ديانا قراتي ورا نفسي نما دلقا قراتي ربي حركتي هاقب أبو ربي حركتي هاقب ورا نفسي نما برتي قتين قم أبو آمين جتاني أبو ربي حركتي هاقب ورا نفسي نما قرتين إيغا نما لغو ربي حركتي حق ابو بكجير تاني ربي سناتيسو وجوليت انتا سعود افريقيا وانغودو اسني رافينا غندي غند دولاراتي وانغودو اتش جراري بيريم بينا ددفانو تي دنگلاسا اسني تي دنگلا توربيرا هم بيتن اسنما ججبا دلغتا كغرتي وان دلغتين اللي قالو متي نفسه وفيت اللي قالو ابيهم بيتا نما غلغلا وربي را غدي غنما غدي باي غلغلا قالو ابيهم بيتا اسناتيسو ربي بيسن كيسد بيسون تيسن هاتاتو بيسون بيا إبادة إسني هاتاتو بيسون بيا ورا نفسي نماتي والابتقار غالي كما إسلاماتو نما في تأيان إسني ربي تين نما كي نجدونا جيني هاسينو ربي إسني هاتيسو نمني أبو أتحار أباكيتي كي نتي عدلي دلائده هاتتي في أبيتي كبجاغوتي جيران ليتا يعني آكران لي ديما كبجا ربي سي هاكينو ربي سي هاتيسو إيه واتروفي محمد ثاني والرهداماتي لبشنو كن ربي سيها كن وركاسي ها كن ربي سيها تيسو الله اكبر ربي سيها تيسو ربي سيها دروم سبدبو ودوغرتي غسني ربي انك يا هروتن اتباني لما كما شنتماتو شن لبشنو كن سيها كن ربي انك يا بركاسي تيها كن عمري سيها ديرت عافيه ربي سيها كن كناف ان شاء الله نمني برال لي كنوت اسبو ويوجرات ددفاتي نوت اسبا يا وانو جچسيسا ننجل إسيسين أفيت أنت سننجل إسيني آليا ساني آليا ربي هاتيسو سالي آليا سالي اللي ربشاني آليا ربي هاكنو جنة آليا قطوفها دانيا سن أبو في جنة آليا قند وري ربي تأماني قالوا سر ربي إسيها قالتو بركاها قولتو آليا آليا ربي هاتيسو ورى قرتي إغساني تيمو قرتي ركون ميديان وان كان غرتين من مرتي رتفا هرماتو ابو ملا وان كان ادويو دراس رتهمامي غيان غدامي اكجرات التهمامي اكزتي دوفي يوسر رتي ملكوفنا اما ليه ملكوفنا ربنا ها ملكيس ان شاء الله ربنا ها دغيس سوكلقيكا دنيا ربي ها دغيس اك ميديان توني دنيا
لا إله إلا الله دقي سيفت دنيا ركو ميديا كنا ربي هذا قيسيس قبرون ربي هذا قيت ركون هجنم ربي تأمني نمار أجوفنا مميتي يو قبرون ربي أجيت ركون فرماتا أرجعتي أبو يا ربي كياو أتيرو أجيسيس يا ربي نور أجيسيس ميديا كنا اللي كمو حواس التوا أشي دبرس هم نقول أتي ربي نو هاتاسيس خلوقا مران دبرس ربي هاتاسيس يا ربي ساكن فؤادي كي ربي سيهاتي سو بركة سيهاقول أبا كيتي ربي هارارم أبو كي فردوس سيهاقال أبو كي ربي جنة ناقم مجيسو أبو كي أتي أبي يادت علم سيادة ربي سيهاكن أتي وان أبيتي دبت وان كي ربي هادبت آيو تلتي بركة ربي هاقول يو جراتن عمري سيهار إيرسو إساني ربي سيهم بسي بركة ربي سيهاقول جناني إن شاء الله كناف بريانتيا نمني قرتين وبرمتمي وفي ذلك فليتنافس المتنافسون نمني درغمي هدو كبر بعد اسكيست ولا درغم جام بكين تدرغمي اسي بكين بكتنا بكا قرتي قرانا نما ركب سيزان كنا بكا حديث النبي كنا نما اكنا ما ركب قران تنا ربي سي وجه اجرات ودو تنا نما ركب سيسا ودون تن نم نما ركب دو كناف ان شاء الله قرتي مي يو نمني قرتي دعاي ناغو إجري جلو وي أسكي سنجران أني قرتي شكت وفر راكينا مي نمني كار كباسي ربي ناكت أجلو جرالات يا ربي كي أسنو باسي ربي كي أسنو ها باسو دعاي ربي ناكت الرب تيها جماع ورجل أكو مساني نما كينا كريفي تنا كرشي كو مساين كنن حاسدا نانا نسجربو ما سنان نستيمي تي نما سنان نسوف ديب إذني ربي تي غفو اتهاغو ربي غفور اسحاتويت غرتي ركو اسحاتويت نما غرتي غسني نما غرتي غسني تي مولا لغا غفون من نما جلدي غفور رب اتهاغو بركه ربي سني هاكنو ربي سناتي سنين جدا كناف ان شاء الله انا ما شيخ كاننا شيخ ادم حسن كوني نما خيريتي ربي ساتيسو إساني تيسني كنا دائي بريدا صاحبنا معلماء صاحبا حجسان قمدا ربي هارارمو فشيكا كنا صاحبا نما قلبي غار إنما دي وجي انجر إسان فاء وجي جر غرتني إن شاء الله أماني غر إساني إسن كنا مي إسان ريف إسني إبسان سنين بيتني إسان غر حرككي يبتاج رمكوني شيك آدم سنج أماني أكو مسانين غرتي دائي بريدا ورا غرتي ورا اديان الرال ادوبتو يچو كناف غرتي غر اساني سينكنا دعاي سيني هاغو اني يو دعاي نمونه ممنغد او خبر بربا چفتو تاتي اما نمني اريدي ما انو تو اسجرا يو حاجترون تاتي مال كناف ويتي سنت دي بيفتني ديمنا اچن دي بيسنا تلي بدبو اني زياد ابدا جدماج نيو تي في قرشيكم تو دوب بلا مغل چيجرا اما مغل چيجرا دعائي قد راجع لرسيتي كيسا اسمي إرقا هاي ماشا أدو قبا إنو مقال زياد أبدا جبانيلي زياد أبدا هاجا باي إن التجرا زياد أبدا كون أما ور كوني ور اسم كيسو ميسو هدو أبا أبدا شتو كيسو ميسا سياتي جولين أبا شتو أجائبا مال جرا بو أبدا إنو زياد أبدا وانا تي أبدا تي ربي سيهاتو أبدي تي ربي هاقوتو آمين اي ربي نهديس القدس التوان جلو أنا عند زني أبدي أربو فليذنو بي أنا أكا قبريتش كي أنا سيجينا نها سيو نها أبدا تجيشو أبدي تي ربي هاقوتو أبدا أبدا ربي أبدي هاقوتو هاجان أتي ست جبدو تاتي أتي نتهم تتون ربي انبير اللافتو دفتي سيهاباتو أبدا هاجان هاباتو أني ميديا غرتي غري تاي جرا كوما توكو دي بلا ما گالچي ان ور ميديا كانا تي جي ور نور تي بي تي جي بو ما شاء الله تبارك الله ميسي سجي بو ما شاء الله تبارك الله ابدا وان كي ربي هادوبتو اتي وان نور تي بي دوبتي وان غرتي ودو حواس نه ها اقبد ودو ملاي نكيا اچ كي سا اولو جتي ملكا كي كي كيري كي سا اولچتي غبايا كيري ملي تشري ربي سين باسين ربي سيهاتيسو غرتي ابان شتو اچن ديمن نانجره
أما بانش توج اللي سيال لك يا جيتش تفر راكنا نمني دعائي نوغو رانش اللي سناجر ونجير وابو مي نمني نجير أبو إسماعيل إبراهيم وليس محمد ورجيتيف أخرج محمد ورجيكوني ربي ساكنو مكا إساتين داوان هاقول أمو جده كما تقوم لبالا ما إراكين نبو مسيسا قول إنما دنيان جير ربو مال جتا ودبو وان نمني كينا دالا قولا جيتاني نما دنيان جير مسيسا نور تيبي قول ربو مال جنة مكا إساتين داوان إسلام هاده مجد ربو يا ربي كي أنا بساني أرارن يا ربي جنتا كنيف ربي جنتا هاقم ما چيسو جنتا هارقاتو ربي ساها أرارم ربي على جنة هاتاسسو كناف إن شاء الله ربي كيرين وحوفقو بركة ربي نهاقولو ورك إني مرافو ربي هاكنو أيه صالح أمد ما طبع شهادة منكن كارشي كومة توقو وقا شهادة ميتين جراح ما شاء الله وايت نقول أكا والله والله صالحي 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 والله إني أنا أفوك أنا لكن نقول مجانسو يا عبد الرحمن يا عبد الرحمن وسين جدا ما أفين سين أتي إيه أرسيكم أتوكو جول إلاك إيرولا ربي ساكن ربي ساكن ربي ساكن إسنا دولهم سورب بنكي الله أكبر الله أكبر صالح قمر جانيت أبو ليس دكتور قمري وري ورى دعوة أتبار جول لدعوة ورى دعوة ورى قدته مقا شيكا كينا شيك آدم حسنين قرتي شي آدم حسن كانت تويد ورى شيكا قالي قرى أرسيل تاكنا كيسا تقاليك شتو إنو مانو إسان أبا شتو تيمي أنا لا شتو مجدونا كاي ربينكي لا إله إلا الله محمد الرحيم نتي تلعو لربينكي وانا جباتي بو يا ربي كي يو أبا شتو تيب شتو شي آدمي كان قرتي أبو مجام كوني مجام دكتور قمري برا ورقو ورى أرجم مانهوري برا قمرين كون أرجم مانهوري إير أرجم مانهور تي قمر حسين كان ميرا جيفت داك إسا قمر حسين شيكا تبادو إسا قمر حسين سنهيما أني ورى حساساتي كفلين وفقوا يا حربا قبايا إساني أني مالي أني قبايا مرة رديما مما شكتا قبايا بازيتا دبين أكنا برا عبد الرحمن دعوة كنامي دبين أكنا قويا قافة لم ويتأتا دودولا أولا قافة لم مقفو حساسة مقا بيان جرت أكيد دعوة قرى مرة قافة حربا يوكان عذاباتك أوكان كفلي لك كفلي يوركو نما مسكينا وليك أبيك بكوانياتا فيدي أمريك تلك إيه وليك تسيك أبيك كوتو إرا كفلي نياكي سيا نما وانياكي سي كفلي وفي إرا كفلك أمر نالا جيتا مواموري ميديا قول أباشي تورا قاجران مالتا إباني آدم إيتي كويسي إياه كان ها إباني آدم سمعك إساك إساتا جرا جرا سقالين جرا أما هو وهي تعبدا شهر دي جنا سنفتنا لا إله إلا الله إما إفا إيه أما ديبي إنا تفاكاتي أما جرا بني آدم مي واجدا أما ديبي إنا مي أما ديبي إنا فاكاتي ديبي جرا سنغرتك امر غافكاني غافتو اثيوبيا غافتو كوان نانجي كما توكو جاتا مي توكو جاتا مي توكو صدومي جا سديتا مي توكو سديتا مي توكو سديتا مي توكو كودا سغال شان كودا سغال شان كما توكو كرسيديبيا كما توكو جاتا مي توكو صدومي جا سديتا مي توكو كورا سغال شان سانغرتي غسانيتي غافتو كوان نانجي ابو عبد الرحمن ربي جنن وان مكون وكنا غدي جولتي يان غدي فدو هر كانا كيسا غرا غلچتي نانجي بيت جناني نان مو ربي فان نكاي ابو اك اتي ربي رزقي سي كن ربي واسي سي واما اتي وان كنا نا غلجي انشيك كلا سيغالي ايمكن سنه دوبا ابو ربي كان دعائي كان اتشيف مسكين غاف كان اك اني هماري كن غدي ربي كي يكنف اما لي ساكن ربي ربي ساكن المان تن لي تبركه تا تو المان قمر المان بركه ربي هاغو في دان ساها بركه صالح ربي وافو واشي ادم دوبتي وان كي مو ربي هادوبتو
جرون تياتول تسالي كين الله أكبر أكما سنين إن شاء الله أيها ملقا باس براتو تولي بدبو حلوية بشو تولي دبائي ذا أرشي كما قرآن ما شئين نغرتي قرآن ما قاعدة هيتين نغرتي أكاسي حلوية حلوية وانجتي سبحان الله أني موتا كان من قرآن نفن جرو أروانك يدبتا بولا كن مين من ما وان كي غرتي ار درغمي هاغنمني درغمي نترفو انا ما قراني نوفي تي نور تي بي برا ابا دجت ربي سيحاتيس هلوي يا ربي هاتيس ابو نمني مرتي هر كرب بنجلك ابا في هلوي يا ربي هاتيس هلوي يا رزقين اتهاجي هلوي يا درا مقا غاري بافتي اتي بافتي ودي سي باسه مقال اتناف نديس وان دبتني مت يا اخي مي اوفتو يجودا سيهامي ايسو ربي نم نبرا جيتشا مقاق وفاني مئاو حجيم مئايا حجيم اوفتو دلائي دي كما قرآنين قرآن اگه سيتي كما قرآنين قرتي اگه سني تيمو كلمة لا إله إلا الله اكا انبر اكا بدو قوتي الفيني سيهار اكا دعاين نو اسيت تكت انو اكا بررين تي قررين الاغاي اكا بررين تي اكا هونتي رت بوتي برو جيتي اذني ربي تين دعاين نو سيخران اسي رحابوتو دعاين تين نجرنا حلوية الرهابو تو دبي رت دعاين تين حلوية الرهابو تو بيدو آيت ربي سياتيسو نم مال حلوية بيش نم نلقاو حلوية بيش أوري قراني يا ربي ور قراني اللي أسباسي كاربال إيش انتبع اللي أسيباسي يا ربي كيهو كناف إن شاء الله إيه قتجر ميترين من أمنو تأسباوري وفي ذلك فليتنافس المتنافسون مين امني درغم مي برباد ولا درغم كنان غرت ربك يا كنجرا درغم مين امني برباد ولا درغم نمني دعاي برباد مي ولا درغم نمني ملكي برباد دعاي تنها فرته وفي ذلك فليتنافس المتنافسون وفي ذلك فليتنافس المتنافسون نمني درغم هدي ولا درغم يا ربك يا ابو وركن ربي هاكنو وركن ربي هاكنو بركة إسنتي هاكنو رزقي حلالا إسني هاكنو إسنا بركة جيسو ربي يا أمتك إنا ركو دينين فولا إسنتي ديبنا إسني رامل كوفنا والرب التين ديبتاني هرك ربي انجلت قبطة مرا ربي إسنا عمل كيسو غاف ركتا اللي فولا غرانا مكينا ديفاني إسنتي إياني نلقب داني ربي إسنا هاركبو إسنتي إياني تنين إيانو باتن ربي إسنا هاركبو ألفني إسنا هاركبو رزقين إسنا هاركبدو آمين جرا جرتني جرا ربي انقرت إلمان تينا بركة هاقرو دعاي ناقر آقا قاري تجت حلويان حلويا بيچامتي مجاريف أبر أبا اللي كنه كما قرآن كنسان مرافو ربي هاكنو أبا مجاساني ربي هاكنو حلويا ربي بركة هاكنو حلويا ربي رزقي هاكنو إيمان اللي اتحاكنو ربي انكيا آفيا اللي ربي اتحاكنو وان نم نربي تأمن اتيميل كهومر ربي هاكنوف نمر ربي هاتيسو الكن كنا كيس ورقودا غاري ارغتي قالو ربنا هاغرو لا اله الا الله العظيم الحليم لا اله الا الله رب العرش العظيم لا اله الا الله رب السماوات ورب الارض ورب العرش الكريم ابو ربنا هاتيسو دعيتنا ربي هاوات الكن كنا كيس بركا ربي هاكاو ويا كنا كيس بركا ربي هاكاو ساعتنا كيس بركا ربي هاكاو ورملك ربنا هاتيسو ربنا هاتيسو تيك او في كيس ربي باسين وهاغلچو كنا في ان شاء الله اماني شي ادم تيسني كنا دعاي شي ادم تيسني غرا باجي تو باجي بكا بوبني حجي جلاكاي هيا بسم الله والصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم بوليكي ما شاء الله وروا كرتي يرو اماتتي أكوري كي نجد إنسان يهرفينا جينيرة فانتري جده جي أكورة سكورة في نبيتا جي أتكتي تنرف نوري جتني قرتي تأجرتن وري قرتي وقد جيست اللي سيرين تي قرتي تهرف انتاني قرتي قلبين تي رفين ربي سر الرفيني قرتي هذا مرادك ربي هاقو وان باي إيه سننجان شيني كي نشي عبد الرحمن وري إفاجة دين اتقب وري قرتي دعوة اتقب وري قرتي خليس اللي إسلام أقنو تجار من ربي أكرت تجارة إيه قرتي اللي إيجي نجار والأف قرتي بيديان كون ابته اسمبر ابتارا ان شاء الله وانا جايبا بولين تي نتا تبينو وابا يبيت نمني نمني جي لما مراتن وقمرات يتبيت اورم نمني باتي رمضان اگر تي خير سين سام النبي نساء كنبيين عليه الصلاه والسلام
دعائنا مصدقة فقرته من برر أبتي أمين أمين جاء سبحان الله سنكيس ساتو كنا باتر رمضان فردفته ودو اتنفايا دمني وصويسي كيس ربي تنئيني ودو يسير كيس ربي تنهمني قديك أبو إبيك أبو سلبينك أبو ركنك أبو كجهنمي كجنتا قرته ودو إيانو كننقوني قرته برا دبري تجد إيه قرته نبيين أمين جد إيه قرته يبريلتو نغجة جد إيه جنساني إن شاء الله واني سنين رابر بادو جلات ربين كينا سبحانه وتعالى إن تقرض الله قرضا حسنا فيضاعفه له جامع ربين كينا سبحانه وتعالى إنو نمي لكيسو يا أبارا لك آغاري نمني نالكيسو كغرته لكاسا نمو قرته عندش عن إساء ديبس ربين كينا سبحانه وتعالى كيسمت تيوبات الرمضانة تسنان كواجبة تواجب نغرته دجالة تصدقان إسي كيسا كنتن إلا صدق آي روبي رأتي ولم فكال جرى أجائبة جرى غاري ملكي غاري أحمد عمر أيه كمتوكو جد أم إرقا دعاي سرت ناغر أحمد عمر كارشي كمتوكو سرت دعاي ناغر أجرى دعاي أبا دعاي تنبرا جرى غاري سادتي تن ديبسا إن شاء الله أحمدك يا ربي سيها ملكي سمرادك يا ربي هاقو وان أتياد دي أولت ربي سيها قو يرو أمات تغرتين من وابا يديفتا بيتا إلما ديفتا إيمانا ديفتا وان هار أف أبا دبتا يرو توان إساتي بيتا نرتني وان إيمانا دبتا وان فيا دبتا سبحانه وتعالى واني غرتين ديفتا أكنا من كينا اتملكا يكاليسا اللي أكاسي وان أبا يوخاسي وان هادا وان هادا يوخاسي وان أبا وان أبوليسا وان ورق أوري جيرو وان ورق دنيا رجيرو وان إلمان جيرتو وان هميليلا كيستو شباب ما شاء الله وري حملي غاري بربادن وري انت لغاري بربادن وري مي غاري بربادن وري من غاري بربادن ان شاء الله اما يرونك سبحانه وتعالى باتين اتيتن اسيتن وان تاتف ينن انت سنغت ربي كان بر هاجتو اكيدن ايه كرين سري ايه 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 ما شاء الله ما شاء الله يا استاذك دوبين دفتر ارغتني بر باجي فار بر قاته بيتني اسمع كوني غرتي ورطاري نتفاجئ نتقبجاني غير شيخ كينا دي بيساني وني سنجدو برباد وجراته اكنرت اونلاين رسا دوبين دوبي اما ينو اتيما تمبرانا من مالكش انا مت يو دوف غرتي وابا اي همتا من مت بيتا اوغيست امامي اما اوغمان تربي كينا تيمن وان حامله برباد وان ديني برباد وان دنيا بربادن غير شيخ كينا تي دي بيسه حاجين كينا لي فني ازجراني ميوان ورباجي فاركان استاذ ممكن نادو بتن كان شاء الله قصه ورباجي فاركان اسنيه ما ورباجي فاركون اك ام بكتي ور طاهيرو ور طاهيرو كوني غا فغرتي ايلس لازن ابوني قد ارغي بي غدب كان كيسه تغرتي اي غسني تي كراكو قصاسن اتش ارغو في ويتجدن ور هلكن ديمي غرتي غسني غفتا في مال اتقودا بولي هلكن وفي جدي بجد ابان فوق وفي نتي مودو افاني ايان غاف يوري برو شريت رفه نو اسلامتا نجد عديد ايانين امته كفرسيسوف دائما يبر ورغاف سنديني بيكيسه تهمبسي غند كيسني همبان هندومين همبار رزقين دومين همبان الفنا اسنكيسان كاين غند ور ابا جفار ور غرتي غسني تي غند كيسن الفن اسن كيسن باين دور اللي غند الفاتا غند دين قبو غند غرتي ور يحيى اتي غرتي ور يحيى طاهروتي وغرتي اذن ربيتين جيرون تي سنهاتول توفيت انت سنهاتول ابو هر قول قبدني امين جتني فيجول اكاكيو اساني ربي جنتن هاغم تشيس غند كيسن دنيا تنا بكهد دالتني جنت اسن هادالچس امريكا تيلي غند غدا تاتني قبتني فردوس إسنا قبتشيسو ربي غند جالا اللي والربي قبتوسان أنبيوتا وجي ربي إسنا قبتشيسو هريوتا تيسا وجي جالا اللي وان تيسا وجي إلمان تيسا مرتي ها بركتو أبو غرتي دعاية تنا ربي والافورو نولي ور أرجو مكيسا نغلچي تنيت غرتي أرجا كيسا نغلچي تني ور رواكينت نمي تني أبو إذن ربي تن صحابة نبي تتي سهامك ربي قياك يا ما أبو مجاك أنا ربي صحابات تهامك أبو عبد الرحمن اللي دا أواقف أمي أرجمة تهامك مجرد كما شناكين نبو أنا مكاكي يانكين مكاسي تهاغور ربي انكي سل آميني ما نادي دنجرة سل ايو كما شنين من ناكين نسيني آميني ما دي دن مالتا تنشي آدم مالتا حقيقة لله آمين أيو درا أباشي توفا آكنين مكاكي سنين كنين أدا أنا أفشي عبد القادر لفما جير راجد أما أبو أفورا نبديبيب تغربا أفور كيها فقاتو أفور كيها أرقاو أفور كي ربها أرقسو كناف إن شاء الله دعاين هكا بريسة اتدامتي
dhirti si dorgomtuun argamne an argamte kun ashan namni dagayin jiru warri immoo anatu beeka beeta gaafa tokko masgida imaan kanatti mucaa warraa tokko hin jira ka achitti mana ijaare fooqii wayi ganda wannoo kanatti duwwaa tokkotti ganda sanitti masgida ijaare innuma fooqii ijaare achitti isaa fooqii ijaare kana achumatti suutumaan dhufaniitiniin kuma shanii kenne naan jedhan sheeka eenyu maqaa himaniitiin dagadhee ismanatti fidaa jee ala ol waama abboo warri keessan gaafa duniyaan diinii kana quba hin qabne diinii kana akka inni biyyaan banne akka biyyi maqaa diina dhinaam hin jijjiiranne diinii amba keessatti hambise kuma shanatti kennita abboo jedhe hin fuudhu sirra abboo jennaa qaalicha achumaal deebi'eetu maal kuma diidama naa guute kuma diidama mashaallaa tabaarakallaa barakaa rabbi isinitti haa godhu yaa abboo abbaa kuma kudha shanii maqaa abbeetti dhoofte maqaa sitti haa godhu rabbiin ilmi maqaa qabu si haa dhalatu maqaa haateetti dhoofte maqaan kee olaa fuudhamu maqaa nama diinillee itti maite fiixan teessan diiniin haa toltu fiixan teessan diiniin maqaa haa godhattu laa ilaaha illallaahu alcadiimu alhaliim laa ilaaha illallaahu rabbu alarshi alcadiim لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم آداب يتنتي نحن دعائي قولة مال جابا كراما جارة دراتين جارة كراما جارة ماليتين جارة أنا مو يدعائي قولة مالي فكرة يا جنان نحن ورتها برا تربي مقال إياك دعائي كرتنا لا إله إلا الله العظيم العليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم يا ربي كيا وجتي دواي اللي اتكوبا قبد ربي وسي ابدتين مواجنه ابدي ثني ها غوت ربين كيا عبد الله ربين كجيل واكن عبد الله ربي هاكن امين عبد الله ربي هاكن عبد الله ربي هاكن موچا غرت ساود افريكا جرول لي ربي هاكن او في قشن ينغي ديما جيره موچان كون اوف درا ديم اذن ربي تين harkoosii qabne akka jirru kanaan harkoosii qabne harkoosii qabne ijoollee teenata South Africa harki zaalimaa isiniin tuqin isinii rabbiiti waan dalagattan kennitanii harki zaalimaa isiniin tuqin ilmaan teenna harki zaalimaan tuqin abboo bakka jirtutti ta gartee eegasaniiti dubaayiin jirtullee ta biyya tana keessa jirtullee ta hadaamaa jirtullee humna ufiitiin waa kennitee rabbi humna itti haa godhu maree isaanii rabbi haa tiisu abboo riskii isinitti haa jiisu waan durirra isin haa tiisu waan durirra isinii haa siisu baraka rabbinu haa godhu warra kennee rabbi haa kennu warra kennee rabbi haa kennu warra kennee rabbi haa kennu kan qabne illee itti kennee rabbi haa kennichiisu du'aayii tana rabbinu haa waatu yaa rabbii kiyyoo ramadaanni kuni garte nabii kenna maal jedhan jaran man qaama ramadaanan iimaana wahtisaaban gufira lahumaa taqaddama min zambi yaa rabbii kiyya si kadhata'a jira obboleeyyan teennaillee si kadhanne ufiillee si kadhanne yaa rabbii namni martuu madaarakkoo qaba yaa rabbi nu fayyisi halkan kana rabbi nu haa fayyisu ka riskitti hajamullee ka imaana hajamullee ka dhibee qabullee abboo rabbi nu haa fayyisu ujoollee halkan kun halkan fayyaa nu haa ta'u har'a rabbi nu haa fayyisu waan nu hajamne rabbi nu haa fayyisu yaa rabbi nu fayyisi yaa rabbi nu fayyisi rabbi nu haa fayyisu rabbiin kadhannee warra fayyu rabbi nu haa godhu abboo gartee abbaa shittoo fa'aa wajji bullee shee aadamii shittoo wajji bullee warra shittoo eegasanii imaanaa dibatu rabbi nu haa godhu nama gadii shittoo imaanaattu itti dhangala'e waan rabbii malee homaan dubbatu hin dandeenye yaara hin dadhabe yaara afaantu dide hin dhageetti abbaa shittoo kanaa bara qorichatti godhaa jira an dubbiin taphaa miti qorichatti naqaa jiraa bara laa ilaaha illallaahu alazimu alhaliim laa ilaaha illallaahu rabbu alarshi alazim لا إله إلا الله رب السماوات رب الأرض ورب العرش دعيتنا رب حوات وان كي دبت أي رب فاذكروني أذكركم إن دبت أي جن دبت أي وان كي دبن ربي كيهو والرجالة تبرن دبت ربي كيهو قبروتا تكيزن أولك يا ربي كيهو قبروتا جالت تكيزن أولك يا ربي قبروتا جالت تكيزن أولك يا ربي كيهو ورسي جالت تنمكي ya rabbi kiya ya rabbi kiya du'ai te na rabbi hawat warra arwa ke ne mara ka kuman ke ne ka dibbe shari ke ne bo izni rabbi tin dalagan te san rizqi te san abalat har ka izna zen tu warra kuman as ke ne maqa ke kab ta maqam ke warra garte e ga sani tu duroyi ke sat si aka ta man izni rabbi ti ab warra ke nan ati arra ke ne tu ta baraka izni hata tu mara rabbi hati abba shi to le kuma la manu ke ne
أباجيتو أباجيتو غرين إساله هدو نوكيني ور أباجيتو جالتوله هدو كيني ور... إن شاء الله بيلم نفندورة كانتك أبداني اتديبي تاني هل كان تاني ور بيلما ور بيلما تهما نتدو آي مغونا أنا ما سمت رابا غرتي حاجيتي كيني ناجي كي ناجي ترو حاجي ترو عبد الجبار يعني سان كون أمريكا كي نجير وان كون صاحب علماء علماء يو تاتنام نغارين علماء اللي يو بلچونام نغاري نمتو كتو بيتين نا إسانين بيغاني بيالاقا كاريوسا نمتو كتو يو غرتين نما بيه براو ويتو أچكي سجيرا يعني دونان نما بي نجد برا جيه متو كو رافو دي نما اجيو نم نوانجيرو ويتار كنام نتلاو قالي چنام نمرتو إراغا رغلا سيلا نا قالي چغافتي سيلا حضران كيسان كون غنشو غنشو جيري غافتي لم يغري يولوا لي جالت غنشو جالت ان ان دومي ان دومي بنيسا دومي شارجي دومي مال سيني غور ري مال افوركيه تشارجي سيني تا وان كيسان سنت ايغا انت يا ايغا جرا لا اله الا الله كتي غون ارغي دو دقيقه ششري لا اله الا الله جدمو مال ينا ها قبطي نو قبمتو في برجول بري بيچا غورو ميبر لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش العظيم إليه يسأل الكلمة الطيبة والعمل الصالح وكتبت أجر رب الرجل إليه يسأل الكلمة الطيبة والعمل الصالح ويرفعه ملكي أكرم ربي أماني ملكا هيرا متوكم ملكا ونينما دلقاني سقر ربي ألبات أبوه قال لي كوبي ما قبض اسكن ني جدي كوبي ان كمالي متي كوني اودون كوبومنت اودون كوبومنت دوتي دوفتي جداني ربي اتبو وان قبض وان وادا قال تغلچتي سي هاغلت جدان كازنا كيرت غدابو تزني ربي دي كازنا كي هاغوتم كازنا ايسا عمري مقا احمد عمر كازنا كي ربي هاغوتو كازنا كي هاغوتم تزني ربي دي كرا ان شاء الله صاحب علماء ابي يمراتي چوكي يا حاجي حاجي تروكين ربي سان عتيسو انا مغار اساني اسن دبرسا نم علماء هدو دعاي غديفي مي ربي نسني هاكلت الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله اني باينا نل ونها زوم جيران بكم سان حسوان وري أرجتن حسوان حسوان دا إبساني إسني حسواني جرو نمني أدون إسابر جرتو أدون مرا بيكو أدون دين اللي قبق أبو قبري قبق أبو كرور جرينا هند قبق أبو إسني إبسا جرا واي ميديا إرده بيان إسني إبسو دافي نمني متاك أبو إن بيكا إن أرقال ليرا بيات متين نتانا هود أمتي دوتي بيا عمري سابني كأن نكون هجان مقدتشو والجن نمدي بيتوني أصدر الأملة بيكان كيسان أمامي بيكا هدوت الأمي بيكان سنجار به والأوجي والقبة بكملي والقبة أكملت والقبة زمن هدوت قبرمان بيميتة جت أكما اسم بيتاني تميديان نوا أكسب سبوم ما تتو ودوا سنجهين يجولن تينا سوتشو أمي أقوته دينا اسم بيتان سن بيتان الرا كعدي بوين مشاورانا دوكاسوفي مشاورانا تين دو دونتين اكو بيتنيتي ميديا دان هيوني كين يولنتين بكجراني توجا ايثان غدانين هر كدينه رب نووس ان بيتني اكو مسب سب ماتيتو كن راينو بتني جدي يادا كراقبا جنان ابدا جنان ركو كن جنان اكوانو بيرا جراني تيتي توجا ايبي كوني دينة نرغفة كما تاك ينرى إدمة تاعتر سوچاو أمتا كانت بكتاو في أكت ترآبة ترآبة لفت إثام مرت نرى قدبو إيه بيتين تنفور بافت ميديا تاوين بيتوان سر بيشان اوكا إيه با إنام بيتين تنكشت ورانا نيوسن بيتان كاس إرج آلا ميديا أكا الدنيا تتلع سنيف ماني قوبك أبدا الدنيا أنتم مرة واني تنقول تتفي واني تبي كم تيار تتفي واني تنججبين نوفيتي في قدين نوفيتي مول إفتهندي إساني ميديار
akkasuma karaa diinitiinillee hin beeytanii nama bifeesaatiif maqaa isaa hin beeyne ka afaan keennan hin dubbanne afaan inni haa ta'u hundaan irraa fudhanne diinillee haga babal'atte hin beeyta. Kennatti yoo as deebine alhamdulillah an umrii ammaa jiru kana keessatti rabbi galanni isaa haga'u. Shukrii rabbii kenna alhamdulillah rabbil alamin rabbii kiyya hin shakkaraa. Har'allee warra kanaa wajjin teessisu kallallee ulamaa hedduu dhaqqabadhee raddaati jedhee maqaa ofiitti baatee dhamana sanirraa ammallee raddaati majara kanaati gargaartuu jechuudha haga biyya inni irra deebitutti inshaallah kanuma yaada bakkuma bakka mucaan naagadi dhaloonni isaa jiru yoo ta'e bakka maqaan rabbii dubbatamuu fi bakka hadiisa quraanni haa ta'uu irratti argamu irratti hin saalfadhu hin argama jedhee yaada inshaallah. Ammas sababa santu fidee bakka kana na teessise jara kanaa wajjin. Kanaa wajji wanni isin hin jennu miidiyaa bira dhaabbachuu karoora waan inni barbaachisu hunda isinitti himanii namoonni kun hundi ittiin fayyadamuuf keessaa bu'aa argachuufi miti ka haasawaniif ka waan kana jedhaniif. Maalifi bu'aa keessanii bu'aa keenna akkuma poolitikaan kunuu ka duniyaarratti jijjiirama fidee ka argitan kana. Kun amma oduu rabbiitii fi oduu rasuulaa kana bal'isuuf oofuun isaa oduu ilaa mana idimee mana zalaalamii faayidaa zalaalamii isin hubachiisanii abbaa miidiyaa kanaa ta'anii bira dhaabbatanii namoota gurguddaa bakka bu'e kanaa wajjuu wanni isiniin deemaa jiranii wanni isiniin itti haasawaa jiranii oduu rabbiitii fi oduu rasuulaati. Nagaa rahmanni isaan irratti haa bu'u. Oduun tun oduun argamneedha. Kanaaf jecha jabaattanii. Bira dhaabbachuu yaaduu tindhisuu isin barbaachisa manaa baanee waggaa tokkoof ji'a torbaa jedhamu kanaami waggaa lamaa ol wanni miidiyaa kana tahe fi isatti rarra'ullee eega bu'ee silaa badee kadhaba ta'u namoota haga ammas jiruu kanaa fi namoota maqaa dhawan kanaa wajjin akka bu'ee hin banne bu'ee baduun qabu gatamuu qabu tindhifamuu qaba jabaachuu qaba uummata irratti ol deebi'ee uummanni ittiin fayyadamuu qaba. Islaama wanni jedhame faayidaa inni dabarsu kana oduu argu faayidaan kuni nurratti hin badin jennee gadi baanee ulamaani gurguddaanii fi hayyoonni gurguddaan reefuu kana maqaa isinii dhawan sun adda addaan maqaa isaa hunda dhawan suni sababni hirmaannaa godhee bakka kanatti argamee amma si fuulduratti gabbahee tiniin harka si jala qabna jedhuuf laalee hubatee bu'aa isaatii fi faayidaa isallee yoo inni bu'ee buune duniyaa kanarratti oduu jirru. Maal dabarfachuu qabna hunduu qooda kana keessaa baay'innaan bira jiraachuu qabna deebi'eetiin uummata islaamaa bakka jirutti of gargaarsifne kana caalaa akka kabiraatu dhalu jennee yaanna malee akka inni bu'uun barbaannu ka jedhu isinitti gabbahee namni hundi harka isin jala qabate isin gaafataa jira jechuudha. Kanaaf ani akka kiyyatti jechuudha. Wanni yoo isiniif ani misaala godhu alhamdulillah. Waggaa hanga turee kana keessatti ilmis guddaa qabaachuu yoo baadhe maal isiniif fakkaate ijoollummaa kiyya keessa namni tokko haji abduroo jedhani baalee warra baaleetti wayita san toohida qabattuun nama tokko tokko waan kanallee nuun hamatti waan baaroo kanaa fi homaa homa kanaa nuun hamatti beeyte nama hundaanuu namni rabbummaa qabu dur isumaa iyyuu barnamu rabbummaa qabutu itti rarra'a bakka sanitti wayita san abbaa laallan hin laalan ilmallee ka jedhaniin tuni wayirratti jedhaniin sababas jedhaniin qaba. Yoo gowwoome warri gowwoome tokkichu takkaa iyyuu nama hin goofne zamana sanirraa ka'ee haga har'aatitti warra gowwummaa qabu warra gara rabbiititti laafutu warra waan godhu keessatti waan kennu keessatti sodaa malee rabbiif kennutu kaayoon itti haftee ilmi isallee duubaafi duniyaan isallee duubaafte. Ani gaafa bara 80 keessa alhamdulillah. Haajii kanaa wajji horii daldala inillee haaji abduroo kanaa wajji wayita haasofnee olii gaddeemnu toohida kana reef qabanneetiin hin nanaannessina. Aloo jedhama warra baaleeti namni beeku hin beeytan jedhee yaada namni lafa bulee jechuudha. Yoo san teebbii qaba mee kaaseeta isaa sii fidaa kaaseeta ajaa'iba jedhee naa fide alhamdulillah waan duniyaarraa na baasu waan duniyaa wajjin yaadda'uu na dhoogine. Waan duniyaa tiyya yoo gaafsanirraa qabee hanga ida bule sa'aatii kanaatitti hin dhabnellee namaa gad hin jiru namaan qixxeema jiraa garuu alhamdulillah hanga ammaa ittiin fayyadamee bakka tana tanaan dhaabbataa ture haga ammaatitti
مال جدنا شيدان إذا تهوتان قبر دهن جردي سجلة نما قد الله تاتي إثنين تبرير روبات نشيدا إذا ترى لما سدي واني سني توكجرا مال جد آلون سجلة بريدة وحيدين كرار الله جل دعوسن وانا جايبا يا بدروي أتيم بكتو كهدان دعاء زنجيكتو عبادة ربي كأرار فتون زلادة قتة وفرد رفتو يا بدروي أتيم بكتو كهدان دعاء زنجيكتو عبادة ربي كأرار فتون زلادة قتة وفرد رفتو يا بدروي كوف دغتو اغم تدويك ابري يادتو اتيز دوما وممم بيتو دو احد في المدام بافتو جلاثم باثو فريك مرتو الدنيا جبدون اتجالتو كثا امرا ايزي فيسيتو انا ني دوام كسي فكاتو غيان كي جنان وازن اولجتو اغوما فيتي او قباتل تانتاني لاغويو راتل تارا كيرين غراتي مالي تونتاي زابام بورثي راكيفتو الدنيا غنتو تاو اغرتي ايثيف اكرا مالي دغتي امال ديم تو مال كو بيفاتي غندرا غني ديبي انثيتي كارغا كولا قبرتي ديمتو نمني كاسيت نافي دي اجب روجي لما ربي جندل سي حكم نما تويدات دوجرام فول ربي جاي ربي سهر عرب بر اي سغات نافي دي بال ربي تي بولستكي مجا وغاس دي بر بر تربات مي سغل سدي تما غافني كاسيتين كوني نبرا جهي تيم فيدم يوسن متا كي سك قبد ملي بريسن ليمدي باي ايغرو ولا كاساتي اول اني ونرتها سي واي قبري ترت الحمد لله خناف جج نما قولا حركه قولا قبري تي موسنا كانتاني نوت اثرت يكم بيتن علم يا دنيا غرغوتو نما فكن نمتله هندي تي تو قبا قبدا تيل ميرتي وللولين نجرو غوتو في الحديثو الميرتي وللولا ابا مالغون نجرو ابا مالتو افنجرو ايا مالغون نجرو نان كاتيا نان جنمي بيليان ان كافون ديسا كانان علمو مال مال لبرتي تي وان با ييو برني علم الدين اكبيتي تي نديت موتوم ما بيرا دابته نما موتوم ما تي نجينا دابته موتوم مان اتير كاتي ديم با كبنات يون نوي كوبنو قبان اسلامو مرت جيرو دنيا كنرت Alamuddin dunia kenarat dakika tokof waira ko dunia ti jadame kararat dabata jadame yadum hirakata jadame yadum gati nama ima rabbitti amane ak rawan goruf dunia matana ratu uba qabdani umsiri dame jadani ni biyasudi ditti dunia makana ratti dunia nu waita afit arayu ara دنيا بيا فكاتة بيا نجرت تومبلون إذا دنيا رتورة كون رمباثني لال كانوا بات بوليس أكيرا برمو مال توانو قرا جت يو بات والله تدبر فني وانو قرا أمم مو ودون نمون غرقو دان كنت تهاساوني ستي من كوني كأرآ كأدو أرآ تيمتي ودو ملكي برفندوري ربي تيتي ملكوهم نو فهيدا أنا أفأت اللي ودو فيك النواهمن وبيننا مفيد اللبان ورين لا اله الا الله شي عبد الرحمن دعوه دقيقه ففان كنوا دبر جرا دقيقه ففان شي عبد الرحمن ورغاف ربي ولن اقدر تيتد افال لما دوبتي قرن مديبي افال لما دوبتي قرن مديبي ميشان كوني ميشا نمتو كو كناتي متي كان نمر مشاكل كان بيرد ابا تشوف دبر ثورتي يو غرغر ثكنا بيرد ابني اكما انا فات اللي نما وان كان كيزق ودا غداق ابن جنن ان شاء الله اكنا ما قرا ايت كيري وان غونو هندي سي فون دري ربي تلي رفا جدي جدا تغلت نجري كان افجت
كبرياء ونتي دبلو جرا عملي نمني سوبا لفا ببولينا مدورة ديمو كرايو نمني دوبان دفاجرات إلا كران كن دوكي كبائر را غورا كراكنا باجر إيرونا ما غورا إيروسي غورا ببوليسكي إلمان إسلاما إلمان نما إلمان إيرتاي دوبرتين واني أني إيروسي غور واني كالي سابني كيان نقوني سابا قد بلان بل إنك أبو خانا وجين بكمتنا مقبول حيوتا قدت قبان في كيسا حيوتا قبان كانا وجين ودو أماني أمان همانون جيني أماني همانون جيني والجلة ديمي برا مرا حيوم كينا حيو والجلة وراني أجيسي نما جلة والكفيني قبرو من دويدا كينا يابتني عمري كينا نورتو ريكالي ار الله وانتسون ودو جي جيرم ني جيرو نوتي دي ماجرا نوبرا جيرا واني ثنغوتن اني واني ثنينجر واي كنرت غوسا والقودو بيا والقودو امن تينك ان الله انجال ربي سوداد ربي سوداد واي كنرتي واني اما ميديا كي نثمي دي نمك ان الله ميدي عالمك ان الله ميدي بيتين ميد اجر واي كنا واي كنا واني اني سيغرسو اما اتشي هدرا واني اني ثينجر ربي جديتي بيا ولين قودين ربي جديتي غوسا ولين قودين ربي جديتي عدن ديمين حاجة بيتون يو بيكم ذيكي والجرين كون اما كانت تكي ننكوني ورب بيكم انا جعلو اكي ثاني تتولچو اديثا قرآن ناسو يوكي بريچو اكي ثاني تتنندو واتاو ناكنني اما ويتجر انكانا هاتاو اكي يكي ثاني اللي هنكتونا جاكتا جيران تفندور اي جيراتي اببا مفر اي تاو جاكتيتي تران ثيقا بيكم سكي اتين فجدمتا اثال لنتين اسا بيكم تجيرو يو والتين امنا نما تاني نما نما قلتون لنا نما جراتون لنا نما واي اللي جراتيو ستاو دن لنا افسان علماء كينا اللي بيتين اللي ديني كينا اللي قدن نبي يغينا تيجيرو في نقاها بيكينا اللي اي نيبا كتوكو انقهو الاف والي قالو نو برباجسا والبيك اللي والاي قول لنو برباجسا كنافو جبادا ميديا اللي كرورا اثنين جلنين برد ابادا وامرانو ور ملكاه ربي سناتاتيتو ملكي دنيا اكرا ربي ولدنو هاك ابو نمرايو ربي نوها ملكيسو ورين كان ربي عمري نوها كاو مالي بر جيني كوني اكو مريف شادم جلني جرو الرفين جيني رفن تري كانا بري ذال الله بدور وردوري وبروك إلى الله بابر بري رفنا كان بارو ما أكما بارو ذاتي جال رفنا جيني رفن تري جيني رفني متي جي أكانا تجي رفني متي واني وري تاو ايه اثنين تك أكوني كأكوف جي أكانا تجي رفني متي وري جوزي نينجر يفنيانين دبتال لابي مودرو وري جي كانا جوزي نينجر وانين تاو يال حقا وري بارو كيسوتين تاو ارمو وربي تي تي دي فدي هاغ وري على عالما وان دبتو تنتا اولم ني جدي حاجي ني سو اي ان دي في جدي اما لي وان نان جدي حاجي بري سو داوا غدي غند كن مير كان ساني و في تي ني جرو غند اي وي تي جدي حاجي تشام لي لفا كاي شيكا انت وي تي داوا كن دابت شيكا كي بو تربان نوت دي بو ادي نازيني نان جدي ربي على رموف جناني نينام لينا رادو جي ترباني نفو غند برالي داقا تيا دلغان تنما غند برالي داقا جدين ماريا كيبوت يو تربان دتب دكو دشاني ناغو قرشاني دتب دج اناغو اني ور انا جنا ور دري حديث صفات دي ور ج انت فجرا دبا حاج محمد ور دري ج انت فجرا بو غد برا زئيم زئيم قدم قبض برا جار حكا قدبتي دوتي قدون تازيان قدون عالمي رت أرقامي قدبين كسات تتسانيت عجباريس وقلات عجباريس وقم اللي سينابي رقبا واني أنا ما جئ ريفا عجيش عم اسنيف جرا ريفتنا ويتدبتن أني قرتي ايقساني نمني كرا ديني نبي كنا كان اكا جارسوني برا قابطو ارقسي سيبو ايراكا جباريس وسان ورا اكا جي سيدي جيل وسان قرتي وانقان تسنجيرو في بي يمرا كيسو ديمتان جارسو ورا زئيم اكا كيساني كانتو امبكرا ارقسي سي اكا دين كان جالتا امبقود ايه في تان تيسان هجارتم تجناني اكو مسانين قرتي ايقساني تي مجاكا كان اللي ربي حاكنو وري قرتي قباياتنا قابدي قباياتنا قباياتي سنها تلتو
ربي نهاتي سو بركة ربي نهابرو أما عارته إجساني نما وادو بتويو أرجتان إنو تكافنا يوكان إمو عارته ميديا مكانا ربي هاتي سو آمين جيرا ميديا مكانا ورا ميديا إجسو كانا نما حواسني إسان نما إني ميديا كانا بيرا جيراتو سيفو مي آمين جي سيفو سيفو مي آمين جيرا جنو ميديا مكانا بيرا جيراتو حفور أرجاءه حواسني إسجلا دي مربي سنعكو أبو إسني مفهوم دورا كنا أرجو نما حواسني اتقام مدربي سنعكرو كنا في إن شاء الله رمضان كنا ربي هاكيبل ليلي كنا كبرك ربي هاكرو دعائي كنا ربي هاوات وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم قرش يا آدم يكن خلاص إن شاء الله بسم الله صلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم دعائي سان نقرأ تنكنا ربي نورا هاكيبلو عمري إساني هيوتا هيو إيشان كوني بيتاني ajay baba tanamni yo garte bita chole ba te gaba tafoni tanabo ye jambita yo bita chole ba te afura namada badajaran ulman badina rabbi jada ummata kana ulmat tole be taqarati qofamiti wan isan ke sabo khana nille namni oso garte fayadami wa amma nashida matakatti baratu gogas wogame qatter garte hafazani akad dubatan sana ke salala wan isan faydaman gutu hijru isani نشيدانا من أرجني ككاسيتا نمن هريا إساني في دين أرجعت الدنيا تنكيس تفيد مي أرجعوا إسانا مدبر دردو بتنا قرتن قرتي ونسان جرام يا جماعة بكاول تنتولا بكاول تنتي قرتي جبادا ونما هريا ده أما تكاد قدبه إن شاء الله ولا ينكيه ونسين جدو أرجعوا فامي تكون نينيدا بس نربي تيورب في ففولة بل إننا سجنتان اتقابما نمشتو يو قلقل إيه جميتا ما إيه تنما قلقل عن جنان لفت قلقل عن جنان لك يلقبيته وبلشوا في برو أغلني يلقبيه بلشوا في برو أغل ويدني أكسني وين يكون يلقبه وقاتو كوفي جاء تربا وي أفدن ديا كتنما تركتين من قرتي ربي رحمة ساقود ونيره أما بودة أمة إسلامة قبا إسين قبا تكا قرتي أكا إني قرتي وان كان رأى أولي تقرتي دلقو قرتي عبد ربي كي نبرا قمنا وان تيف بكا جدت ربي ورأي قرتي مران إساق قوتم ربي هاتايسو دعاك إن ربي نورا هافودو رمضان إن ربي نورا هاجالتو إسن رأى لربي هاجالتو والواما ولتيا كبالا اللي جئتنا من ولتيا وان غرغر اتي غرتنا من ولتيا ولتيا ولت لفسا وربي الا جرت وربي كيس جرت ور غرتن اغا جرت ور غرت وان كن لالتن شفت كيسن ان شاء الله انا تو اساف جرا ان اللي قدمي دعوه كيس تنقبد جئاتي غرت كزيت نوجن ابدا سنين جچون وامسكنا والسلام عليكم ورحمه الله وبركاته.